كعب حتى أتنستن إن حق أو اشتهت لي أبو أنتو مهارن متخصص بس معزز لين كبرت كسر سبعة تنزغت كتكينا سمت حق وساس بحث حق وسناس معن كتقاب حتى يتكون وزل أو سيم دمسسه وعمل أخطر اللي بفترة ليس المنفس أو يتحدث كم قد كاي دربي إن حق اسم الحين كم لسه فعليا منفسون دق فن مقدر خان منفس هم ربي حتى أنا بخاهم لسه يوم عمل خم لغم الحني كبر هذا ما نكفن سانين سلك حال الكتب له يا قويتي أفهم سكان خنا نقرس خنا فريك فت مسوعة باب لك عني تزي كون اسمه قرب كل كانر مسوعة مرة رايت وقوني خم مسوعة عمل خسور منفسي وعمل خن سبرم كنت بايت معاني خا نسيم تسجها سناي جبر الله مكاتات يرسالة من ده شو مسوعة سلكي بزحر مسوعة بملو مسوعة بحكم لك أي شو عم مسوي إخارة قرب الكايوم هاللويا امين هللويا إذا ساعات دي من بارسجا قويتا يذكر صوت عم قبرن من فصمتا ساعات ما علتني يعني كمون دك أسام سالمة سولا زخونات كمود داتا جزية المسبت وتصار صلاة جزية دك أسم كورسات نقصين أم لخي مسكان قربلو حتى يعطيك حد قال لك علمنا أبي دكتور مزمور ده تعدلوا لنا مسكون عود صار له بنا أما قد نعاد سيت أبيض خوت إنت هراي 200 سلاسان نباهم أما أبي دكتور أبنا أبي ملاك سلام مزمور 200 سلاسان حدن ممهر سارة 200 سلاسان كلتن حاونا ساميل ولداب 200 سلاسان سلستن حابتنا إلسابيت 230 شعاتن 234 أنا خم بباء أبونا بملاك سلام مزمور 230 شمونتن ممهر سارة 240 هادن حاونا ساميل ولداب 240 كلتن حبتنا إلسابيت 240 شديشن حبتنا إلسابيت آيفون 240 شمونتن عاويل كختن ببلنا إلسا تعمل كدي إلسابيت حبتنا إلسابيت إلسا آيفون أي ما تنقل زلوا شرق بروا أبونا أوكي هراي غريتها أي تخف زلوا هراي ويلك أبد الله ليش ده جمل نوحي لانديا دينا إلسابيت إلسا آيفون كهبا زي أمو حاسير كرهبا كبك هو أني حرة يقني اللي راي إلسابيت آيفون تزي سمع خلنا حاونا ولداب 240 شمونتن عاويل كام ببلنا حاونا ولداب نبدأ هو هللويا እግዚአብሔር ኣብ ሰማያት ኣመስግኖ ኣብ ኣርያም ኣመስግኖ ኩልኩም መላእክቲ ኣመስግኖ ብዘለኩም ሰራዊት ኣመስግኖ ኣትን ፀሓይን ወርሕን ኣመስግኖ ኣቱም ብሩኻት ከዋክብቲ ኣመስግኖ ኣቱም ናይ ሰማይ ሰማያት ኣብ ልዕሊ ማያት ዘለኩም ማያት ኣመስግንዎ ንሱ ኣዚዙ ተፈጢሮም እዮም እሞ ንስም እግዚአብሔር ኣመስግንዎ ንዘለዓለም ዓለም ኣቆሞም ዘይሓልፍ ሕጊ ከኣሃቦም نجزيابهير كم مدر أمسجنو أتم جبلان بحر معمقون كلهم أتم حون برد الناس حيتان جمن قالوا تسلته بوبلان أتم مخران قرابيتن كلهم فريت أوامن سحتاتن كلهم عراويت كل خاتكم كلهم من سسان لما متبلون فرت عوافن نجستات مدرن كلاتكم أحزاب مساحتكم كلاتكم فرت مدرن أو قابزن قرازتن عبيت مثل عشو سمو بين العليو برمو خاول على السماء المدرن يمو اسم እግዚአብሔር يمسجنو نهزبون قرنا عليه ስለዚህ كل ቅዱሳን ደቂ እስራኤል እቲ ዘቅርቦ ህዝቢ يمسجنو አሎ ሃሌሉያ ሃሌሉያ
امين. هلل وقال هيوت يسمع لنا. ቅዱስ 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 እግዚአብሔር ጸባዖት ፍጹም ሙሉእ ሰማያት ወምድረ ቅዱሳት ስብሐቲከ ወንጌል ሉቃስ ምዕራፍ 2 ካብ ቁጥር 15 ክሳብ 32 እነሆ ድማ ብኢየሩሳሌም ስምዖን ዝበሃል ሰብኣይ ነበረ። እዚ ሰብኣይ እዚ ጻድቕ ንኣምላኽ ዝፈርሕ ምጽናዕ እስራኤልን ዝጽበ ነበረ። መንፈስ ቅዱስ ድማ ነበሮ። ነቲ መሲሕ እግዚአብሔር ከይረኣዮ ሞት ከም ዘይርኢ ድማ ብመንፈስ ቅዱስ ተገሊጹሉ ነበረ። ብመንፈስ ከዓ ናብ ቤተ መቕደስ መጸ። ወለዱ ነቲ ኢየሱስ ህፃን ከም ስርዓት ክገብርሉ ምስ ኣተዉ ስምዖን ድማ ብኢዱ ሓቆፎ ንኣምላኽ እውን ከምዚ እናበለ ባረኮ። ወጎይታይ ነቲ ንኣሕዛብ ምግላፅ ብርሃን ህዝብካ እስራኤል እውን ክብረት ክኸውን ኣብ ቅድሚ ኩሉ ብዘዳለኻዮ ምድሓንካ ዓይንተይ ካብ ረኣያስ ሕጂ ከም እትዘረበካ ንባርያካ ብሰላም ተፋንዎ ኢኻ በለ። ምስጋና ንእግዚአብሔር ኣምላኽ ይኹን ኣሜን። ኣብ ክርስቶስ ኣምላኽና ምሴር ኣቦኻ ንመንፈስ ቅዱስን ደሞ ኩሉ ሰዓት ንሰግደልካ ኣሎና ኣሜን አሜን። ክፍልታት ጸሎት ኣዴና ኤልሳቤጥ። ኣራይ ክፍልታት ጸሎት እኖ ኣብ ቅድሚ እቲ ቁኑዕ ፈራዲ ክቐውም ተዳልየ ኣለኹ። እቲ ኣብ ምግጋይ ዝሓለፈ ዕድመይ ንኹነኔን ንፍርድን ብቑዕ ስለ ዝኾነ ብብዝሒ ሓጢኣተይ ርዕድን እንቅጥቀጥን ኣለኹ። ግን ከነፍሰየ ገና ኣብ መሬት ትነብሪ ካብ ሃለኽስ ተነስሒ። ምክንያቱ መሬት ኣብ መቃብር ኣይውድሶን እዩ። ኣብ ሞት ከዓ ዝዝክሮ የልቦን። ኣብ ገሃነም እውን ዘመስግኖ የልቦን እሞ ካብ ድቃስ ተኪት ተንስእኪ ናብ መድሕንኪ ብንስሓ ኦ ኣምላኸይ መሓረንን ኣድሕነን እናበልኪ ተማሕፀኒ። ስብሐት ንኣብን ወልድን መንፈስ ቅዱስን ይኹን ጥንቲ ከም ዝነበረ ሕጂ ከዓ ንወትን ዘለዓለም ዓለምን ኣሜን አሜን። ቃለ ህይወት የስማዓልና ኣዴና። አሜን አሜን። መምህር ሳራ መዋዕል ሰብ ዘይውዳእ። هراي بسم الله وولد ومنفس قدوس أحد أملاك آمين. مواعل سب زي ودا زي عالم زي أكا نزل عالم زنبر انت زخون سي نفسي نزور زخون مخنيات محلو كنيرو جنك تسيوف زخونة تكباراتكن يتحمق كيكن أب كلمة إتي حقانيا من السغلاء أب عرات حاتيات تساتيكي أب تشلل تنيان كدعن سوري انتعشمولو ኮንስትራክሽን ይካየዳል። ሸለልተኛን ከዳዕን ስጋኺ ከለኺ እንታይ እዩ እቲ ትህብዮ መልሲ? ኦ ክርስቶስ ኣምላኸይ በቲ ኣዝዩ ዘፍርህ ፍርድን እስንብድ እቲ ዘለዓለማዊ ፍርድን እምብርከኽ በቲ መለኮታዊ ነፀብራቃዊ ብርሃንካ እንቅጥቀጥ ኣለኹ። ኣነ ሕሱም ድኑስ ኣብ ኣራቴት ደቂሰ ዘለኹ ኣብ ሂወተይ እውን ዘይጉዱስ ዝኾንኩ ናይ ተቐባል ቀረፃ ኣብነት ብምውሳድ ኣፍ ልቤና ወድቃኹ ኣሁ ኣምላኽ ኣነ ገበነኛ እሞ ይቕረበለለይ ይብል ኣለኹ። ኣሜን። ይእዜኒ ወዘልፈኒ ወለዓለመ ዓለም ኣሜን አሜን። ቃለ ህይወት የስማዓልና ሓፍትና ኤልሳ ኣይፎን ንጽሕቲ ድንግል ራይ ንጽሕቲ ድንግል ናብ ባርያኺ ትቕልጡፍ ጽላል ረድኤት ክዘርግሒ ነታ ኣብ ሕሊናይ ከም ማዕበል ዝጋማጠል ክፉእ ሓሳባት ካበይ ኣርሕቕዮ ነታ ሓመምቲ ነብሰይ ብኸንቱነት ኣዝዩ ሃለዋታ ጠፊእዋ ኣሎ እሞ ናብ ጸሎትን ምንቕቓሕን ኣበግስ እያ። ምክንያቱ ንስኺ ከኣሊትን ምሕረት እትልምንን ኣላይትን ኣደ ኢኺ ኣደ ምንጪ ህይወት ንጉሰይን ኣምላኸይን ጎይታ ኢየሱስ ክርስቶስ ተስፋይ ኢኺ። ኤልሳቤጥ ድሕር ትሰምዐና ኣለኻ ኣይስማዕኒ ዘሎ ሳሙኤል ሓውና ጸሎት ይቕጽል። ኦ ጎይታ በዛ ለይቲ እዚኣ ጎይታ በዛ ለይቲ እዚኣ ንዓሞ ብዘይ ሓጢኣት ክነሓድር ሃለወና ወኣምላኽ ኣቦታትና ንስኻ ብሩኽ ኢኻ በረኸትካ ኣዝዩ ብዙሕ እዩ። ቅዱስ ስምካ እውን ንዘለዓለም ክብሪ ዝመልኦ እዩ። ኣሜን። ጎይታ ከኣባኻ ተወኪልናዮ ዘለና ምሕረትካ ከምኡ ትኾነልና ዕንዲ ኩሉ ንዓኻ ይፅበያ ኣለዋ። ንስኻ ከዓ ኣብ እዋኑ ምግቢ ትህቦም ወኣምላኽና ንመድሓኒናን ወተስፋ ኩሉ ወሰናት ምድሪ ስምዓና ጎይታ ንስኻ ኢኻ ካብዚ ዓሌት እዚ ንዘለዓለም ተድሕነናን ትዕቅበናን። ኣሜን። ጎይታ ብሩኽ ኢኻ እሞ ፍርድኻ መሃረኒ። ጎይታ ብሩኽ ኢኻ እሞ ሓቅነትካ ረዳእኒ። ጎይታ ብሩኽ ኢኻ እሞ ክብርኻ ኣብርሃለይ። ጎይታ ምሕረትካ ንዘለዓለም ይነብር። ጎይታ ንዓይን ተግባር ኢድካ
كولدنا أول معقبة سلزكم كاي تنسجني وقيتا نعاك بديلة محرني نفسي أدحنا نقول كتسلا الله وقيتا أبخاتو كلا اللهم ما أدحنني فقد تهجبك أمهارني نسخة لا خين فالفالي وتيخا برهان كادو ماينا برهان نرئي محرت كان أبتم الفلطخا كبرها خانا كون علب تمسع أقام بركة المسلمان بحقنا كايو وقد ما علم زنبر كان نزل علم تنبرن زلخان أبون ودن منفس قدسن نعخا مسغانا وداسي قرما يقبع لو من كل ساعة نزل علم آمين ولعل قويتا بأخا مئمان نسم كام زمارن سنة يومهم محرت كابت تصبح حق انك كادما ليت أزنتو عليه وقت يسمع لنا أدينا إلسابيت وداسي سلس قدس ቅዱስ ውዳሴ ቅዱስ እግዚአብሔር ቅዱስ ኃያል ቅዱስ ሕያው ዘይመውት ካብ ቅድስት ድንግል ማርያም ዝተወልደ መሐረና ቅዱስ እግዚአብሔር ቅዱስ ኃያል ቅዱስ ሕያው ዘይመውት ኣብ ዮርዳኖስ ተጠምቀ ኣብ ልዕሊ ዕፀ መስቀል ምእንታና ዝተሰቕለ መሐረና ቅዱስ እግዚአብሔር ቅዱስ ኃያል ቅዱስ ሕያው ዘይመውት ኣብ ሳልሳይ መዓልቲ ካብ ሙታን ተንስአ ምስጋና ናብ ሰማያት ዝዓረገ ኣብ የማን ኣቦ ዝተቐመጠ ኣብ ህያዋንን መውታንን ክፈርድ ከም ብሓድሽ ከመጽእ እዩ ኦጎይታ መሐረና ምስጋናን ንኣቦን ንወድን ንመንፈስ ቅዱስን ሎምን ኩሉ ሰዓን ዘለዓለም ዓለምን አሜን آمين ኦ ስሉስ ቅዱስ መሐረና ኦ ስሉስ ቅዱስ መሐረና ኦ ስሉስ ቅዱስ መሐረና وقويتا حتياتنا حدقلنا وقويتا بدلنا يتسبسبلنا وقويتا أبسانا يقربلنا وقويتا نحمات صغاب صحية ممو من تتقدسم كايل كافوسم وقويتا نتمزم تبطاتنا نديتاتنا نحواتنا نحاتنا كعنف سمعرف وخاب حتيات نزوخون كاقويتا ردعنا محرنا ولما نتقبل لنا كرون مسكانا مفتصم معرقن قدسنا نعخاي قبا أمين وقويتا محرنا وقويتا بارفنا وقويتا بقعات قبرنا مسكانا خمزلنا خمسلب سمايات تنبرا بونا سمكاي قدس من قستغات مسا فأركان تاب سماي كومد مام دريكون نعلت جرانا لما حبنا نحنا نزبدلنا بدلهم كم زحدقنا لهم بدلنا نعسانا ندقلنا كاب كفاد احنا نامبرا فتنا يتأتونا من قسن حايلين كبر النزل علمنا كإما أمين وزت يا مريم بناي قدس جبريل ملا سلام لك الله لنا خدن قليخي بسقافون دن قليخي أدي جابير تواد قويتا سراوي سلام لكلهم نسفكان سبرختيخي فركرسهم برخيو وملتا تسقى جابير مساخي وفست الدسي والكي حتياتنا سريلنا نفتو ودخي يسوس كرسوس من تانا محرات لمن الماء أمين مامر سارة مسقانان قدست دنقل مريم الشبي مريكيتا بسم أب وولد ومنفس قدوس أحد أملاك آمين مسكانا نقدست دنقل مريم أو قدست ملتا تسقى كل جزء دنقل سخونكي ولادة أملاك عند كريستوس سلام نبلكي من تحدياتنا كهدقلنا نفكر ودخي صلوتنا أرقلنا نحقنيا برهان يسوس كريستوس أملاكنا زولدكلنا قدست دنقل سلام نبلكي نحديات نفسنا حديقو كمهرنا نابويتا لمنلنا أو قدست دنقل مريم ولادة أملاك نزار سب أم أنتي أمالاديت ناود في يسوع كريستوس بهرقة حدقات كتبوانا لمنلنا هنا حق نجستي دنقل سلام نبلكي هنا عماني الأملاكنا زولدكلنا قرآت زرنا سلام تاني أغربالكي هو دنقل بقويتانا يسوع كريستوس تأمنت أمالاديت حدقات نعم أنت كهدقلنا تذكرنا آمين عليه تسمع لنا حبتنا إلسابيت سمعنا أنت اللخي أبز تعمك حبرنا أيني سمعكنا لنا ميت اللخي مأتوي صلاة هايمانوت وعد حقنا برهان نخبركي وقدست دنقل ولادي أملاخ مدحن عالم سلاز ولد كنان مسيخ عن نفسنا سلاز دحننا نمسكنكي وقويتانا نقصنا مدحنا نيس كريستوس كبرنا عخايخون نسخانا هواريات موقسوم نسمعتا تخليلهم نصادقان عللتهم نبيت خريستيان صنعات نحاتا آن حدقات بحدث ملكوتو سلس قدس نبسر نسجدلو نخبرون
وغيتا محارنا وغيتا بارخنا امين حرقوين صلاه هيمانوس تعمك انت خوينو እሺ ናይ ሃይማኖት ጸሎት ኩሉ ብዝሓዘ ሰማይን ምድርን ዝረአን ዘይረአን ዝፈጠረ ብሓደ እግዚአብሔር አብ ንኣምን ብሓደ ጎይታ በኢየሱስ ክርስቶስ ዓለም ከይተፈጠረ ምስኡ ሕሉ ብዝኾነው ወልድ አብ ዋህድ እውን ንኣምን ካብ ብርሃን ዝተረኽበ ብርሃን ካብ ሓቀኛ ኣምላኽ ዝተረኽበ ኣምላኽ ዝተወልደ እምበር ፍጡር ዘይኮነ ብመለኮቱ ምስ ኣብ ማዕረ ዝኾነ ኩሉ ብዙሕ ብኡ ዝተፈጥረ ብዘይከኡ ግና ኣብዚ ምድሪ ዘሎ ይኹን ወይስ ኣብ ሰማይ ዘሎ ምንም ዝተፈጥረ የልቡን ምእንታና ምእንቲ ሰብ ምእንቲ ድሕነትና ካብ ሰማያት ዝወረደ ብመንፈስ ቅዱስ ካብ ቅድስት ድንግል ማርያም ስጋ ለበሰ ሰብ ኮነ ሰብ ኮይኑ ድማ ብዘመን ጴንጤናዊ ጲላጦስ ምእንታና ተሰቕለ ሓመመ መከራ መስቀል ተቐበለ ሞተ ተቐብረ ኣብ ቅዱስ መጽሓፍቲ ከም ዝተጻሕፈ ኣብ መበል ሳልሳይ መዓልቲ ካብ ምውታን ተፈልዩ ተንስአ ብክብሪ ናብ ሰማይ ዓረገ ኣብ የማን ኣቡኡ ተቐመጠ ከም ብሓድሽ ንህያዋንን ንምውታንን ክፈርድ ብክብሪ ክመጽእ እዩ ንመንግስቱ እውን መወዳእታ የብሉን ጎይታን መሕወይን ብዝኾነ ካብ ኣብ ዝሰረጸ መንፈስ ቅዱስ እውን ንኣምን ምስ ኣብን ወልድን ንሰግደሉን ነመስግኖን ብነቢያት ዝተዘርበ እዩ ንዕሊ ኩሉ ናይ ሐዋርያት ጉባኤ ብዝኾነት ብሓንቲ ቅድስት ቤተ ክርስቲያን ንኣምን ንሕድገት ኃጢአትና ብሓንቲ ጥምቀት ንኣምን ትንሣኤ ሙታንን ንዘለዓለም ዓለም ዝመጽእ ህይወትን ተስፋን ንገብር አሜን ጎይታ ጸሎትና ሰሚዕኻ ኃጢአትና ሓደገልና ክሪያላይሶን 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 عطنا إلسا تملس كده تخوني إلسا بيت راي ممهر زارة قدس ركبروا لي سرحي سكع ساعة 4 هري ጌታ هري በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ አሜን። ቅዱስ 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 እግዚአብሔር ጎይታ ሰራዊት ሰማይን ምድርን ብክብርኻን ብልግስናን ሙሉአት እየን። ኦ ንኩሉ ትመልክ እግዚአብሔር አቦ መሃረና ኦ ጎይታ ሰራዊት አምላክ ኃይልታት ምሳና ሁን። ምክንያቱ ኣብ ጊዜ ሽግርናን ጭንቀትናን ዘይካኻ ረዳኢ የብልና። ኦ አምላክ አባና ህደር ንበደልና ቅሬታን ምህረትን ግበረልና። እቲ ብድልየትናን ብዘይድልየትናን ዝገበርናዮ እቲ ብፍላጥን ብዘይፍላጥን ዝሰራሕናዮ ስውርን ጉህድን ዝኾነ ኃጢአትና ምእንቲ እቲ ኣብ ልዕሊና ዝስመ ቅዱስ ስምካ ኢልካ ኦ ጎይታ ይቅረበለና። ኦ ጎይታ
كأملاكن وأكوبك مع بسان بك بمرتك أملاكن وأكوبك مع بسان بك ممرتك أملاكني وأكوبك مع بساني وقويتا بقعات قرنا مسقانا خمزيلنا خنصلب سمايات تنبر ربنا سمكاي قدس منقصات نصات فاد كان تاب سماي كوم دمان على تنجرانا لما هبنا نحن نزودلنا بدلهم كنت حدقنا لهم بدلنا نعسانا عندنا كفادحنا نمبر فتنا يتولنا من قسن حيلين كبرن نزل علمنا تكاين مامين آمين مريم بنا قدس جبريل ملا سلام تا سلام لك له حلنا خدن قلي خير تقاهون دنقلي خير ادي جابير صواب بيتا سراوي سلام لك له سخيكا عن سبرختي خيف لكرتكم بخير وملتصقا جابير مساخيو في ستدس والكي عدياتنا سريلنا نفت ودغيس كرسوس من تانا محرت لمن لنا امين عين السحات صلوت وقويتا بزا معلت زياب اني مخاف تكباركم بقال حسابكم بكل واساتنا زحط عنيو سخار روح المفكر سبن سلدخونكا من تقدسم كالكا تعرقنا نفدقلنا واملاخ سلام كن حضر سلاموي كي تحبلنا نبزانا يدقاس قزينا خب كل چنكتنا تعقبرنا كاب كل خفاتن كاب كل فتنا سلام كحلونا خاني سلام مرعكال اخلنا بسقام برهرايان تمفكر سب زخون حد ودخا ويتانا املاغنا مدحنا يسكر سوس تبون مسؤون كبرن وداسين قرمان زلوكا نعري خامز خونه وهوت منفس قدسن مسغانا يغباك حج نزل علم من امين تحنا بسوكف ساعات زصلو صلوت وغويتا محرلنا حرتكاونا بزحلنا وامن بسوكف ساعات غزينا بسماي مدري خبرت سجللك كرسوس من املخنا عنا ويت عقسم بزخمرات مسنه تملاخن رخون نتمعنا زقدام يم حتياتنياتاتون تمحر حتى بن الساعات مليس بهوت كنبر برمت زيت دلي من تصبيم زله تصفات من يترخبو وكلنا بدحنا تتقدم اغويتا أبزا ساعات زيانا بكل ساعات لما نتقبل وتنا كان علنا تزازت كان قبر مرحنا منفسنا قدس قانا حساباتنا ننسي تمنيتنا وسمر حمامنا فوس حاتياتنا حدا قلنا كاب كله خفع حزن سكات بن رعنا كله نام كنا قبور دسان ملاك تفعلونا ناودات منات كنا مرحم انت نابت زي مرمرن زي وسنين في التدكاهم بس عدلنا سخان زل عالم بروخي امين وقويتا بقعات قبرنا مسكانا كم زلنا نصلي بسمايات تنبر ربنا سمكو يقدس منقصات مسافات كان تاب سماي كم دمام دري يكون على تنجرانا لما عبلنا نحن نزودلنا بدلهم كم تحرقنا لهم بدلنا نعسانا دقلنا فادحنا نمبر فتنا يتتولنا من قسن حيلين كبرن نزل علم ناتكاين مع امينا وزتي مريم بنا قدس جبريل ملا سلام تا سلام لك له لنا خدن سغاخون دنگلي خي ياد جابير ثواب بيتا سراوي سلام لك له سخيكا انس برختي خي فركرسكم رحم تسق جابير مساقي وفست دس ولك حتياتنا سريلنا نفت ودخيس كرسوس من تانا محرت لمن لنا امين كبرن مسقانا املاخي كون الهوات يسمع لنا زخبركم زب እግዚአብሔር نزي قدست بيت ክርስቲያን تهبو ናይ ሰሉስ ጸሎተ ሰርክን ከምውን شعته هابتات ወይ ከዓ ምስጢራት ቤተ ክርስቲያን ኣብዛ ዘለኹሞ ኣብ ኩሉ ኹርናዓት ዓለም ብጥብኣትን ብኣንቃ ኣድወን ትከታተልዎ ዘለኹም ቅድስት ቤተ ክርስቲያን እሴተ ጻድቃን ኣስበት ሁታን ይኽፈልኩም ትብል ንኹሎም በሰዓት እዚ ኣብ ጸበባ ኣብ ጸገም ኣብ ሽግር ንዘለው ረህዋ ሰላም ቅሳነት ዕረፍቲ ይሃቦም ኣብ ቤት ማእሰርቲ ንዘለው ምውፃእ ሓራ ይፍጠረሎም ብሞት ስጋን ዝተፈልዩና ገነት መንግስተ ሰማያት ሃገረ ቅዱሳን የዋርሶም ኣብ መሪር ሓዘን ንዘለኹም ደበሳ ቅዱሳን ይደብስኩም ንኹላህና ከዓ ዘስተውዕል ኣእምሮ ሂቡ መወዳእታና የጸብቐልና ዘለናዮ ኣርእስቲ ሻሙና ኣርእስቲ ካብቶም ትሽዓተ ሃብታት ወይ ከዓ ትሽዓተ ስነ ምግባራት ኢላ ቤተ ክርስቲያን ከም ቀኖና ኣቐሚጣቶም ዘላ ሻሙናይ ግብረ ሰናይ ማለት ተልእኾ ህይወት ኣብ ዝብል ኣርእስቲ ኢና ዘለና
أبز حلفة جزينا شمون تنت بحده أقداسنتن ترجمن قبر سناي زبلينا رينا نايتي حياواي سامراوي أبنت بمقباركا كابتوم أبحده تكبار وأبحده في السامية زفتصمم بزحات سنة مقبارات مخنياتو تول أخوة هيوتي لو قبر سناي مالت تول أخوة هيوت مدحان بسقاخون بنفسي هيوت مدحان مالت مخانو تقليس نير بزحالفة جزينا سلازي تحياواي سامراوي أبتو وديقو زنبر السب حانت نقر كفتصم كله نتا حانت نقر نمفتصانقن زي ساروحوم سراحتي تينا نيرنا السخاء قداماي دنقص اللو دنقص بهراء أملاخي زي دنقص سب چكان كخوناي كإلني چكان سب كا دنقص كخوناي كإلني سلازي تقدامي تي نابتو كله قبر سناي كتأتوزو خالت دنقص اللو رح حلو اثناء أملاخ بهارينا أملاخ وكيلو فطور كماي زودي غزلو بملكعن مثلن እግዚአብሔር ዝተፈጠረዩ أنا خمس أبا عند زقات من خخام بال إتها مجمريا أب سمعي تزتسمعو رحراحي أمالت سلازي مسرأيو رحراحي تقبار فرمن فس قدس سلازي فري انتاي جيرو نابو قريبو تاي سوغومو انتاي خوينيلو نابو قريبو أب قصر سلسته أقصالو سففلو قسيلو ودي قسل الصنحو تقدمي تزقبرا أقصالو نمسفاف أقصالو نمحساب زدمي دم انتنيرو نتدم معقات رابعاي زيتن وين نافسه سلويل هجي كاب نبرتو إذا نبرت زي نمن نوابرو إلو حيزو وزي صنحي جن مسرعيو زيتن وين نافسه سلو حمشاي أبعدقو عوتي وسودوي شادشاي نام محدر آغاش وسيدو بعلو عليوي شاوعاي زكنا خن وسبات بغنزبو قصرلو شامناي نخل استقبرل وصايتات زي كشفنو وسنه تاشعاي نابو خملس مخانو قالات ولو عسراي كال بزح زي تزرزرون علويل نابنت زتزارو بوناي متبعن مصنع عن قالات كمزي لو زبلاي تصحفن زمقبو مقب انت عينت مقب خمس قرب اللون اي تصحفن زحصبو بدمن حمدن زتبالا شوخ داونتي نسدرابيتو من قارن مرخابن نتي بخطرت زتوسدو نجر متكائل سلازي ابتا شومنت قصر حدا اقداسنتن ترجمن قبرسناي مخنياتو قبرسناي تلقوا هيوتي الوزلو اتوم مصحف زحزنا اب كلتميتن 10 تنينا زلنا مالتي لومي كم فقاد እግዚአብሔር نريو شومن تنت بخلته ملوكتاونت ግብረ ሰናይ ዝብል አርእስቲ ኢና ክንርኢ كم فقاد እግዚአብሔር نعاي منفس ቅዱስ ይጥቀመሉ አንደበት ዝخبرلو قالو زمحلالفلو አንደበት ክትበኒ ኣብ ጸሎትኩም ክትዝክሩኒ እናተማሐፀንኩ ንኩላህና ከዓ ዝሰምዓና የእዛን መንፈስ زعقور توتو لبي زتكبر سناي حلينا كوهبنا نا እግዚአብሔር ቅዱስ فقاد يهونلنا أبانا مصحف حزنا 215 قصينا زلنا مصحف دكاتات له تليا حرا يغني لنا ابنا ايوا دعم صبو وእግዚአብሔር كم قالكا نباريها سناي جبر كالو نسخا سناي خامو سناي تجبر اللغة مزمور داويد 219 معرف قصري سوسان حمشتن سوسان شمونتن وእግዚአብሔር كم قالكا نباريها سناي جبر كالو نسخا سناي خامو سناي كا تجبر اللغة أما أتون قدام يا رستن كم استقصنايو جبر سناي مولوكتاوي بحرين جبرني مريح تقصنا أبريهلنا خمزلو دما زابير سناي أملاخ سلزخوانا أيو كل جزيان نخل سبن سناي زجبر مزمور معرف سران حموشن قصري شومنته معرف 33 قصري حموشه
معراف 34 قصري شومنته كال بزح توساخي تقصتات ونالو توم مصحف زحزنا بب حدا خنريو نخلينا توم مصحف زحزنا خا خابز نريو زلنا سكرين قال نصحف نخلينا مالت سناينتو دما نتوم زفرهو امنا طرح زيكونه ولا نحتا أنا نقول فترة إنسان كي ترفع زو حزي إخزابير سناي إن زي كونن سناي زقبرلنا إن زي كونن نحن تدقيقون انتخنا زي قارز أبزا من درزي هيوت زلوا فترة كنبر أي مخالن نيرو ماتيوس حمشة 44 كسب 40 حمشن رومي حمشة كابش دي شخص 7 سرته أبز قدامي ملأختو حياونة إخزابير أملاخ نحتانن نصادقانن زنام يزنم نخفاءات النحياوتن كا صحايا بالرقيمو كمتي سماياو بخم في السمزخونة السخاتكم كا بقبر سناي في السمات كونو إزبلنا أبونا قدس داويد نبركت زبالو نا إخزابير سناي قبرتات بخمز السعب قليس ويركب أملاخ يعيقوب زراديوتو تسفوها بإخزابير أملاخ زقبر سب بصيو نسماين مدرن نبحرنا وزلو خلون زقبره نحق خسع زل عالم زحلو نتوعات فتح زوصالهم نتوميات نجيرا زهبهم نسيو إخزابير نأسرات يفتحهم إخزابير نعين تعورات يخفتن إخزابير نزدانان يقنعهم إخزابير نصادقان يفقرهم إخزابير نسدتنياتات يعقبهم إخزابير نزختامن مبلتني اليوم نمقدر سيان جنا يتواوياي مزمور داويد 240 شديشن قزري حموشن تشعتن أبز تقصزي كابتم عبيت محبراو صقامات مبزحتهم تتقيشهم اللو سلازي إخزابير نسبات أبتب فقادو زبصحهم صقامات بقبر سناي نادقفه بتزحلف وزلو صبابا بأمنتن بسقان كعابيو إردهم كم تقدمنا زتقسنايو إخزابير بطل علاو سلطانو كيف غدا كاب صقر رئيسنا حنتقوا أيتودغنه سلازي كاب أملاخ كونه كاب سب رديئت كنصبه زقبرنا صباباون بزي فقادو أيوردناني إزي أبها هلازي إخزابير سناي انتخوينو دعا نمنتاي دعا بسبب نحلف زفكر زبل حتو كفتر لنا يخيلي إذا دما بزعبا علامان سناي النتن ناي أملاخ كندهسس زدرخنا حتو إيو إخزابير نخلو تقبارو بمخنياتن بعلاماني زقبرو فين سلازبالو ويدس سلازبالو زما سلو نگر بحاور زقبر أملاخ آيكونن سلازي دما بأف نبي هزكيال غيرو خمز بلن نابرو أمن قبرو من مسرعاهم نمسنانا عكم كخون يوم كله تزقبر كوس بزي مخنيات خمزي قبر كو كتفلتو يخم كبرنا زخر سميخون هزكيال معراف 14 قصري 23 قبرومن نابرومن قبرومن مسرعاهم نمصننا عكم كخون يوم كله تزقبر كوس بزي مخنيات كم زي قبر كو كتفلتو يخم زمستو عال زلو مخبرنا نا إخزابير قدس فقاد يخون لنا بزي مخنيات زي قبر مخانو ترايقن أخالا يكونن ولا بمخنيات دا يقبر رمبر اتمخنيات حماق كونه حماق انتخونه انتاي ناخ نبل إخزابير بحماق مخنيات زي قبر سناي أملاخ مخانو خاء بقاف نبي إرمياس برباري وبخمزي زسعب الرقا قصلنا أنا زحاسب لكم زلوخ حساب فلتيه مفزمتان تسفان كهبكم سي حساب دحانبر نايكفو أيكونن كبرن زخر سميخون إرمياس 10 حدا إتا أنا زحاسب لكم زلوخ حساب فلتيه مفزمتان تسفان كهبكم سي حساب دحانبر نايكفو أيكونن إخزابير نسب بسقاي كحلف زفقد بسقاي سب زحقوس تغانا زي أملاخ سلازي كونه سلازي خونا يكونن سلازي دمايو
نبي إرمياس كم السعب زبلنا انت أقوها يوكا كم تبزحس أقو يرحرحيو ندك آدم زواردو من زوجه يومنسي بفتاو لبو أيكونن انت أقوها يوكا كم تبزحس أقو يرحرحيو ندك آدم زواردو من زوجه يومنسي بفتاو لبو أيكونن دقوا إرمياس معرف 3:32 مصحف قدوس እግዚአብሔር ንሰብ ብጸገም ብጸበባኻ ሓልፍ ዝፈቀደሉ ዕላማታት ይገልጸልና እዩ ገለ ካብኡ ነዚ ስዕብ ጥቅስታት ምጥቃስ ይከኣል እግዚአብሔር አምላኽካ ድማ በዘን 40 ዓመት ኣብ በረኻ ዝመርሓካ ኩሉ መገዲ ትእዛዛቱ ትሕሉ እንተኾንካ ወይ ዘይትሕሉ ኣብ ልብኻ ዘሎ ኩሉ ምእንቲ ክፈልጥ ክፍትነካ ኢሉ ከም ዘዋረደካ ዘክር ሰብ ካብ ኣፍ እግዚአብሔር ብዝወፅእ ኩሉ ነገር ዳእምበር ብንጌራ ጥራይ ከም ዘይነብር ምእንቲ ከፍልጠካ ንሱ ኣዋረደካ ኣጥመየካ ንስኻ ዘይፈለጥካዮ ኣቦታትካ እውን ዘይፈለጥዎ መናኸኣ ኣብልዓካ ዘዳግም 8:2-23 ኣሓኻ ናባጊዕኻን ምስ ሰሰና ብሩርን ወርቅን ከዓ ምስ በዛሓልካ ዘለካ ኩሉ ድማ ምስ በዝሐ ሽዑ ልብኻ ይዕበሞ ነቲ ካብ ምድሪ ግብፂ ካብ ቤት ባርነት ዘውፃእካ እግዚአብሔር ኣምላኽካ ከይትርስዕ በቲ ዝነዱ ኣትማንን ዕንቅርቢታትን ዘለዎ ማይ ብዘይብሉ ኣጻምእ ገፊሕን ዘፍርህን በረኻ ዝመረሓካ ካብ ጽኑዕ ከውሒ ማይ ዘውፃልካ ኣብ በረኻ ኣቦታትካ ዘይፈልጥዎ ማና ዘብልዓካ እዚ ከዓ ምእንቲ ኸዋርደካን ክፍትነካን ኣብ መወዳእታውን ከጸብቐልካን ኢሉ እዩ ብልብኻ ሓይለይን ጽንዓት ኢደይን እዚ ኩሉ ሃብቲ ደለበለይ ከይትብል እዩ ከምዚ ናይ ሎሚ ነቲ ነቦታትካ ዝመሓለሎም ኪዳን ከቕውም ሃብቲ ክትድልብ ሓይሊ ክህበካስ ንሱ እሞ ንእግዚአብሔር ኣምላኽካ ዘክር ዘዳግም 8:13-18 ኣብዚ ዘንበብናዮ ጥቅስታት 4 ዓበይትን ኣገደስትን ዕላማታት ተጠቂሱልና ኣሎ ቁፅሪ 1 ምእንቲ ክፍትነካ ብቋንቋ ትግርኛ ካብ ክፍትነካ ምባል ክመኽረካ ምተመርፀ መከረ ዝብል ቃል ንሰናይ ዕላማ ዝግበር ምብዳህ ማለት እዩ ፈተና ግን ንኸውድቐካ ዕላማ ገይሩ ብሰይጣን ዝዳሎ እዩ መከራ ገና ንኸዕብየካ ናብ ዝዓበየ ጸጋ ከሰጋግረካ ብኣምላኽ ዝዳሎ እዩ ንዝበለፀ ትርጉም መዝገበ ቃላት ትግርኛ ንወከስ እግዚአብሔር ኣብ ኩሉ ዓይነታት ኩነታት ጥጡሕ ኮነ ዘይጥጡሕ ንትእዛዛቱ ንሕሉን ዘይንሕሉን ምዃንና ምእንቲ ክገሃድ ብኹነታት ገይሩ ይመኽረና ንሱ ንጽቡቕና ኢሉ እዩ ዝገብሮ ንሕና ግና ብሰሪ ዘይምስትውዓልና ንጉድኣትና ናብ ክፉእ ክንልውጦ ንኽእል ኢና እስራኤላውያን በቲ ንጽቡቖም ኢሉ ዝተዳለወሎም መከራ ዳርጋ ኩሉ ግዜ ይወድቁ ነበሩ ኣብቲ ናይ ምድረ በዳ ጉዕዞኦም ዘርኣይዎ ውድቀታት ሓያሎ ኣብነታት ምጥቃስ ይከኣል እዩ ዘፀአት 17:1-7 ዘፀአት 32 1-6 ዘህልቁ 11:1-3 31-34 ካልእ ብዙሕ ተወሰኽቲ ጥቅስታት እውን ኣለዎ ኣብ ልብኻ ዘሎ ምእንቲ ክፈልጥ ክፍትነካ ዝብል ቃል እግዚአብሔር ኩሉ ዝፈልጥ ኣምላኽ ስለ ዝኾነ ብጥንቃቐ ክንርድኦ ዝግባአና እዩ እግዚአብሔር ክወድቁ ድዮም ክሓልፉ ኣቐዲሙ ዘይፈልጥ እግዚአብሔር ክወድቁ ድዮም ክሓልፉ ኣቐዲሙ ዝፈልጥ እኳ እንተኾነ ብፍልጠቱ ግና ኣይፈርደናን እዩ እቲ ኣብ ልብና ዘሎ ነገር ብግብሪ ምስ ተገልጾ እዩ ዝፈርደና ንሕና ብግብሪ ተመኪርና ምስ ወደቕና ወይ ምስ ሓለፍና ኢና ሓቀኛን ዓቕምናን መንነትናን እንፈልጥ ስለዚ መንፈሳዊ ሃለዋትናን ዓቕምናን ንሕና ምእንቲ ክንፈልጥ ኢሉ ኣብ ህይወት ብዘጋጥሙ ዝተፈላለዩ ዓይነት ማሕበራዊ ፀገማት ከሕልፈና ይኽእል እዩ
نأبراهامن ساران ولود بمخلاء ننويح عمتات كم زمكرهم تصحيفلنا له ولا ببزحنا هيوت ورد دايبن انت حالفوكا أمود أتات تسفى أبزي بلو خنتات كنتات تسفى مقبار بإمنة تعوتو زفترات 10 شديشة كاب حدا خساب شديشة زفترات 10 شوعته كاب 10 وحمش خساب 20 كلتن رومي 4 10 شمنته ساب 20 كلتن يسحق توليدو مسقب بزون نتحدى ودو خسوا قالو بمحتات دقيمو مكرو اتزغدم مكرو ازي عبي ابنت سلزعتقو نك فرق كيبلا نእግዚአብሔር ተአዘዘ لحرز نجار زخ أخونا أملاخنا أبراهام مكرو بلون أبراهام نسخة النيهو بله مبارنا تتفتوا حدا ودخا يساق وسدمو نامدر مورياخيد أو دما أب حدا خابتا أنا زنجرك أخران نزحر مسوات سوا أيو بله زفترة 20 كلتن كاب حدا خساب كلتن نسدما نزحدا ولد كابكوا كاب زي كلا أخانس نእግዚአብሔር ከም ትፈርሕ ሕጂ ፈሊጣ ኣለኹሞ ኢድካ ኣብ ዝወዲ እዚ ኣይትዘርግሕ ገለውን ኣይትግበሮ በለ መልአኽ እግዚአብሔር ድማ ኻልኣይ ሳዕ ካብ ሰማይ ንኣብርሃም ፀውዖ ቃለይ ስለ ዝሰማዕኻ ድማ ህዝብታት ኩላ ምድሪ ብዘርእኻ ክባረኹ እዮም በሎ ዘፍጥረት 22 ቁፅሪ 12 ቁፅሪ 15 18 كالاي مئنتي كواردكا وي مئنتي كواردنا متحات مالت رئيسها موراد مالتي نعنا اوارد مالت صرفه اقالله اقاناصبه وزته مالت كم زخونه طرح يزردانا اتحقنيا منفساوي تحتنا موراد فقاد كا حديكا نفقاد املاخن حتى نزي كونه فقاد سبن كتجزا مخال مالتي سلازي ابتزن ببنايو ناي زداغم تقسي نعاتاتهم قنعن زحشمون كوينز تسمعهم حديقهم نتي እግዚአብሔር بتأزازاتو زغلصلهم فقاد نمغبار كتحتهم كواردهم سلاز دليه بتمدر بدا بصببا خمس حلفهم افلتهم እግዚአብሔር بصببا غيرو نترير لبسب حمششو كمزه تحتو بعل نغوس مناسي ابنتنا يوم كلا زينا موعل 33 كابت شعاتك 17 سلازي عينوتن كبداتون بزي قدس ناهوت قدلات كقاتمنا خلو غزا رئيسنا ابقد ما املاخن سبن كم زتحتنان كم زواردنان رقص انياتات نخون كومون دا زي قبرنا اتن ربحنا توتين زتواهبنا سببا درب وصعا كخوننا إيو كابز خمسة سورنا قصر سلسته مئنتي كتفلت إيو سب كاب أف أملاخ بزوات سقال እግዚአብሔር دعنبر بإنجيرات راي بهيوت كم زي نبر أبولين حدثين كدان تداقاقي مستطق حكي إيو سبات قنا بتي بغالز تنقرنا متن نبحق أنيا فلتت عين بس حنينا سلازي دما እግዚአብሔር حقنت نايز قالزي بزرغاغص كنتا تحليفو نتقال نزل عالم ابلبوم كتخلو سلازدليه بتوالا حنت مغب زيركبو مدربدا احلفهم ام مدربدا يترف نانسسات ناستات 3 مليون زاكل حزبن حنت سدرابيت زاكل اخلي مايكوا كركب ايكلني እግዚአብሔር ገና በተና ዓለም ዝፈጠረሉን ዘጽናዓሉን ካብ አፉ ዝወፀ ቃል ገይሩ ንኣስታት 3 ሚሊዮን ህዝቢ ን40 ዓመት ዝኣክል አንቢርዎም ጥራይ ዘይኮነስ ኣዝዩ ኣሰሰኖም ስለዚ ድማ ብንጌራ ጥራይ ከም ዘይነበር ምእንቲ ከፍልጠካ ንሱ ኣዋረደካ ኣጥመየካ ኣብ መወዳእታ ከዓ ንስኻን ኣቦታትካን ዘይትፈልጥዎ مانا أبلعكا بمبال قلت له كاب درق كوحي ما يفلفلو ندخل هزبي أستيه نقول تهزبي أخيلا زترفا برني قوتات كاب بحري أمسيو كسع زعفتو قلبهم بقاف نبي موسى غيرو
نتناي مدربدا نابرو أمن قعزو أمن بزدن نقالات قليسو ألوي زداقم سلاسان كلتن معراف كسر عسرته ساب عسرته ربعته ما انت خصبق الكا እግዚአብሔር ዝገበረን ተገበረ እተናይ መወዳእታ ዓላምኡ መፈጸምታ ኸኣ ከምዚ ጽብቕ ምግባር ያ ኣቀድም ኣቢልናውን ኣብ ኤርምያስ 29:11 ጠቂስናዮ ኢና ኣብዛ መበገሲትና ናይ ዘዳግም 8:16 ጥቕስውን እዚ ኸኣ ምእንቲ ኸዋርደካን ክፍትነካን ኣብ መወዳእታውን ከጸብቐልካን ኢሉ ብምባል ገሊጽዋል زداقم 4 زداقم 5:29 زداقم 10:28 زداقم 22:7 እግዚአብሔር መወዳእታኻ ኸጸብቐልካ ኢሉ ብሕያውነቱ ብዝሃበካ ግዝያውን ምድራውን ጸበባ ብዘይ ምስትውዓል ኣብዘይ መዓልኡ ኣውዒልካ መወዳእታኻ ኣብ ምጽያቕ እንታ ኣውዒልካዮ ከቢድን ድርብን ወጻኢ ዝኾነካ ናይዚ ጽቡቕ ኣብነት ዝኾነና እቲ ንእግዚአብሔር ዘስመረን ኣዝዩ መንፈሳዊ ዝነበረን ንጉስ ዓሳ እዩ እዚ ሙሉእ ዘመኑ ፍጹም ዝነበረ ንጉስ ይሁዳ ንጉስ እስራኤል መጺኡ ምስ ከበቦ ክንዳ ኣብ እግዚአብሔር ዝምርኮስ ኣብ ንጉስ ሶርያ ተመርኮሰ እግዚአብሔር ከቕንዖ ደልዩ ነቢይ እንተሰደደሉ ተናዲዱ ኣሰሮ ኣብ ገለ ካብቲ ህዝቢ ድማ ግፍዕ ፈጸመ እግዚአብሔር ስለ ዘይቀበጾ ብኸቢድ ሕማም ወቂዑ ክመልሶ ተጋደለ ንሱ ግና ንዕላማ ናይቲ ሕማም ከየስተውዕል ልቡ ስለ ዘትረረ እቲ ጽሑፍ ኣእጋሩ ሓመመት ሕማሙ ኣዝዩ ብርቱዕ ኾነ በቲ ሕማሙ ግና ንሓኪማት እምበር ንእግዚአብሔር ኣይደለዩን ካብዚ ከም ዝሰውረና በቲ ሕማሙ ግና ንሓኪማት እምበር ንእግዚአብሔር ኣይደለዩን ስለዚ ኣይተፈወሰን ካልኣይ ዜና መዋዕል ምዕራፍ 16 ካብ 1-13 ዝብል ንመወዳእትኡ ብኸመይ ከም ዘባላሸወ ዝገልጽ ዘሕዝን ምስክርነት ሃበ ነታ ኣዝዩ ክፉእ ዝነበረ መናሴ እኳ ዝመሓሮስ ንዓሳ ፍጹም ሰብ ግዳ ናብ ሕማም እኳ ኣይመብጽሖን ነይሩ ኣብ ካልኦት ክፍልታት ቅዱስ መጽሓፍና እውን እግዚአብሔር ንሰብ ብጸበባ ዘሕልፈሉ ሰናይ ዕላማታት ተገሊጹልና ኣሎ ሓሙሻይ ንኻልኦት ምእንቲ ኸተጸናንዕ ሐዋርያ ቅዱስ ጳውሎስ ኣብ ጸበባ ንዘለዉ ካልኦት ብምጽንናዕ መዓይቱ ምእንቲ ክንኮኖ ኢሉ ንዓና ብጸበባ ኣሕሊፉ ባዕሉ ኣጸናኒዑ ግብራዊ ትምህርትን ተመክሮን ከም ዝህበና ገሊጹልና ኣሎ እዩ በቲ ንርእስና ካብ ኣምላኽ ንጸናንዓሉ ምጽንናዕ ነቶም ኣብ ጸበባ ዘለዉ ኩላቶም ከነጸናንዕ ምእንቲ ክከኣለናስ ብጸበባና ዘበለ ዘጸናንዓና ንሱ እዩ ካልኣይ ቆሮንቶስ ምዕራፍ 1:4 ሓደ ሰብ ተሰማዕነት ክረክብን ብቑዕ መጸናንዒ ክኸውንን ዝኽእል ብማእከል ጸበባ ሙሉእ ምጽንናዕ ረኺቡ ዝሓለፈ ሰብ ምዝኸውን እዩ ቀዳማይ በቲ ጸበባቲ ስለ ዝሓለፈ ናይቲ ኣብ ጸበባ ዘሎ ሰብ ኣካላውን ስነ ልቦናውን ማሕበራውን መንፈሳውን ፈተነታት ኣጸቢቑ ይርድኦ እዩ ዘይተፈተነ ሰብ ከጸናንዕ ከሎ ግና ኣብቲ ሰማዒኡ ኣብ ኩናት ዘይወዓለ በሊሕ ዝዓይነቱ ስምዒት እዩ ዝፈጥር ጎይታ ብቑዕ መድሓንን ኣጸናንዕን ምዃኑ ዘረጋገጸ ብዘይካ ብሓጢኣት ብኻልእ ኩሉ ከምዚ ኸማና ስለ ዝተፈተነ ስለ ዝኾነ እዩ ዕብራውያን 2 ምዕራፍ ቁፅሪ 17 ክሳብ 18 4 ምዕራፍ ቁፅሪ 14 ክሳብ 15 5 ምዕራፍ ቁፅሪ 7 ክሳብ 10 ካልኣይ ረብሓ ምጽንናዕ እንታይ ምዃኑ ከም ዝግባእ ዘስተማቐረን ንናይ እግዚአብሔር ናይ ምጽንናዕ ጥበብ ዝጠዓመን ዝተማሃረን ስለ ዝኾነ ከምቲ እግዚአብሔርን ሰብን ዝጽበይዎ ገይሩ ከጸናንዕ ጽቡቕ ፍቓድ እንተኣልይዎ ናይ ብሓቂ ብቑዕ መጸናንዒ እዩ ዝኸውን ሻዱሻይ ቅዱስ ባህርያት ምእንቲ ከተጥሪ ገለ ካብቶም ኣገደስቲ ዝኾኑ መንፈሳውያን ባህርያት ብጸበባ ከይሓለፍካ ክጥረዩን ክገሃዱን ስለ ዘይክእሉ እዮም
حدا خباتهم نابنت تعجستي بزحتت كونتات كي حلفكا تعجست خطت الراي كالن ولا ابتوشتها انت هلو كون بزي سببا نعخا خونه نتعذبتها كجهاد ايكلني اتانا يا ابونا يساق املاخ مسو خمس خونه نعرماويان قفعتو بزي ما تمقدي زرقاقصلهم تعجستو اب اوان سببا ياز تجاهدت زفترت 26 معراف قصري 28 كساب 29 حواري قدس باولوس ون سببات عقست خمس ولد بمنفس قدس قال يصلنا له جناخه سببات عقست خمس سلاز فلدنا بسببات ما نمك حنبر بزد راي كونان بتعقست صنعات بصنعات كاتسفا يركب بتستوهبنا منفس قدس فقرا املاخ ابلبنا سلاز ملأخا اتا تسفا اي تحفرني كبرنا زخر سميهون اتا تسفا اي تحفرني رومي حموشه قصري سلستن سلسة سابحة مشي حواري قدوس يعقوب دما اتبس أبابا النفتو نفتنا تعقستن صنعاتن كم زفريلنا نجيرنا قالوا يعقوب معرف حدا قصر خلتها سابار بعده سلازي ناتب قدوس بهريات كان عبيلو زهبنا محبراون منفساون سبباتات شتو يوقع كم زلو خنا الرقاقس يقبالنا بانصارو تعقسنا صنقنا مغروم رامن قطعان صلئن قيمتان انت فرينالو اتبنبي ارمياس تبهل قال كبصحنا مريصنالونا مالت كلاتهم بالشواتيوم اتخفوا مفلاي سلازعابيه دليت نايت مخلع كنت خوينو ترفه እግዚአብሔር ወግድዎም ይሞ ወግድ ብሩር ይባሃሉ ካብዚ ከምዚ ሰውረና እግዚአብሔር ኤርሚያስ ምዕራፍ 6 ቁጥር 28 ክሳብ 30 ኩላቶም ብልሽዋትዮም እቲ خفوء مفلاي ስለዛአበየ ድሌት ናይቲ ምخላዕ ከንቱ ኮይኑ ተረፈ እግዚአብሔር ወግድዎም ይሞ ወግድ ብሩር ይባሃሉ ኤርሚያስ 6 28 30 ቁጥር 7 ካብ ሓጢያት ምእንቲ ክሕልወካ ካብ ሓጢያት ምእንቲ ክሕልወና ኣብ ህይወት ዘጋጥሙና ፀበባታት ንናይ ምሕጣእ ተኽእሎታትና ዝዓግቱ ኣብ ውሽጥና ዘሎ ናይ ምሕጣእ ሃቐነታትና ዝሕምሽሹ ናይ ኣምላኽ ህያባት እዮም ብምኽንያት ካብ ኣምላኽ ዝተዋህቦም ፀበባ ካብቲ ተፃዊድሎም ዝነበረ ናይ ሓጢያት መፈንጠራ ዝድሕኑ ብዙሓት ብልህታት ሰባት ኣለዉ ሓደ ካብኣቶም ሐዋርያ ቅዱስ ጳውሎስ እዩ ብምኽንያት ናይቲ ዝረኣዮ ብሉፅ ራእይ ሰይጣን ብትዕቢት ጠሊፉ በታ ንሱ ዝወደቐላ ምሕረት ዘይርከባ ውድቀት ኣውዲቑ ጉድ ክገብሮ ተዓጢቑ ነበረ እዚ ከቢድ ፈተና እዚ ብልዑል መንፈሳውነትን ፍልጠትን ብፅዑቕ ጸሎትን ጥራይ ክስገር ዝኽእል ኣይነበረን ስለዚ እግዚአብሔር ነዚ ቅዱስን ሕሩይን ባርያኡ ንኾንደኾን ኣሕሊፉ ክህቦ ኣይፈቐደን ንሰባት እትፅየፎም ንዑ ድማ ኣብ ውሽጡ ናይ ውርደትን ሕፍረትን ስምዒት ፈጢራ ኣዝያ እተትሕቶን ካብ ትዕቢት ኣዝያ እተርሕቆን ዘየቋርፅ ስቃይ ዘለዋ ብመልኣኽ ሰይጣን እትፍፀም ጠቃሚት ሕማም ተዋህበት ካልኣይ ቆሮንቶስ 12 ቁጥሪ 7 ክሳብ 10 ገላትያ 4 ካብ 13 ክሳብ 14 በተቀበሉን ንብዙሓት ካብ ሕማምን ሓጢያትን ዘናገፈ ሓያል ጸሎቱ እንተተጋደለኳ ከነቅላን ከንቅላን ግን ኣይከኣለን እግዚአብሔር ካብዛ ንምድሓኑ ዝተዋህበቶ ክብርቲ ሕማም ፈጺሙ ከምዘይፍውሶ ኣቕበጾ ነቲ ዝሰኣኖ ጥዕንኡ ብዕዙዝ ጸጋን ሓይልን ከም ዝትከኣሉ ነገሮ በቲ ካብ ሕማም ንላዕሊ ሓጢያት ዘጸይፎ ካብ ጥዕና ንላዕሊ ድማ ጸጋ ዘህርፎ ብልህ ሃዋርያ ድማ በታን ሰባት ትጽይፎም ሕማሙ ክሕጎስን ክምካሕን ጀመረ እምበኣር ንሕናውን ዓይኖትን ክብደቱን ብዘየገድስ በቲ ካብ ሓጢያት ምእንቲ ክባልሃና ኢሉ ብሕያውነቱን በቲ ሰናይ ፈቓዱን ዘሕለፈና ፀበባ ክንሕጎስን ክንምካሕን ክሳዕ ዘኽእለና ብጸጋ ክንቅበሎ ይግባአና ነቲ ካብ በላዒ ብልዒ ዘኸውፅእ ካብ ስቃይ ድማ ክቡር ረብሓ ከጎናፅፍ ዝኽእል ከኣል ኩሉን ሰናይን ኣምላኽ ድማ
نحياونته زمتن مسغانا كنوح زولي يقبائي شاموناي كاب حاتيات مئنت خمل سكا كاب حاتيات مئنتي كمل سنة እግዚአብሔር ሞትን ጥፋትን ናይ ሓጣን ዘይፈቱ ምሕረተኛን ፈቃርን አምላኺ ስለዚህ ድማ ብመንፈሱ በቃሉ በአገልግሎት ገይሩ ናብ መገዲ ህይወት ክመልሰና ዝከአሎ ኩሉ ይገብር ሕዝቅኤል 18 ቁጥር 23 33 ቁጥር 11 ኤርምያስ 7:25 ክሳብ 27 ካልእ ተወሳኺ ጥቅስታት እውን ኣለዎ ንእስራኤላውያን ደጋጊሙ ተዛሪብዎም ምስማዕ ምስ አበይዎ ብሞትን بحزنن بتلابعي حمامن بسدتن بمركون بمبلونان زختمنان بمأسرتن يغصعم نبره نزو كله خمو مقبار سلازي حقوسو زي كونس نابتاق نعت مقد خمالسوم اتسناي بحريو سلاز درخو قداماي ساميل 15 38 كالاي ساميل 6 كالاي نغست 6 18 كال بزح توسختي تقصتات اللون እግዚአብሔር ንማሕበራዊ ጸገማት ዝተዓጽወ ኣእዛን ኣብ ምኽፋትን ዝተረረ ልቢ ኣብ ምሕምሻሽን ይጥቀመሉ እዩ ኢዮብ 33 17 ክሳብ 22 ኢሳያስ 26:16 ቅጽዓትካ ምስ በጽሖም ጸላሂሎም ጸሎት ኣፍሰሱ ጸላእትኻ ሳላ ዕብየት ስልጣንካ እናቃባጠሩ ግዝኡኻ ዝብል መልእኽቲ ዝሓዘ ኢሳያስ 26:16 ናይ ከምዚ ዝበለ ኣድማዒ ቅጽዓት ኣብነት ዝኾነና ድማ መናስየን ናቡከደነፅር ዝበሃሉ ነገስታት እዮም እቲ ብሓጢኣቱን እግዚኣብሔርን ንነቢያቱን ዘሰከሐ ንጉስ መናስየ ንምርኮን ማእሰርትን ሓሊፉ ብምሃብ ዓቕሉ ክሳዕ ዝፀወቦ ምስ ኣሰክሖ መገዱ ኣቕኒዑ ናብ ኣምላኹ ተመልሰ ካልኣይ ዜና መዋዕል 33 ምዕራፍ ቁጥሪ 9 ክሳብ 16 ንጉስ ናቡከደነፆር ድማ ኣረማዊ ንጉስ ክንሱ ብትዕቢት ከይዋረድ ኢሉ እግዚአብሔር ብዘደንቕ ራእያ ጠንቆቆ ንሱ ግና ነቲ እግዚአብሔር ዝገበረሉ ሕያውነት ኣይተጠቕመሉን ናብ ከቢድ ትዕቢት ምስ ወደቐ ድማ እግዚአብሔር ልቡ ልብ ሰብ ካብ ምዃን ይለወጥ ልቢ እንስሳ ከዓ ይወሃቦ ኢሉ ፈረዶሞ ከም እንስሳ ኣብ ጉንዶኦም ተኣሲሩ ን7 ዓመታት ሳዕሪ ተመገበ ዘበን ቅጽዓቱ ምስ ፈጸመ ድማ ኣእምርኡ ወይ ልብ ሰብ ተመልሰሉሞ ኣዝዩ ብዘደንቕ ቃላት ንእግዚአብሔር ክብሪ ሃበ እቲ ዘዋረዶ ጸበባ ናይ እግዚአብሔር ሰናይነት ዘርኢ ግብሪ ሕያውነት ነበረ ዳንኤል ምዕራፍ 4 ቁጥሪ 34 ክሳብ 37 እግዚአብሔር ሰናይ እንደዘይከውን ብትዕቢቱ ይነፋሕ ሓዲጎ ንናይ ዘለዓለም ጥፍኣት ምመጠዎ ነይሩ እዩ ታሻዓይ ምእንቲ ክኹላዓካ ኢሉ እግዚአብሔር ወርቅን ብሩርን ከም ዝኹላዕ ገይሩ ንሰብ ይኹልዖ እዩ ምኹላዕ ማለት ምጽራይ ምድማቕ ማለት እዩ ወርቅን ብሩርን ብክልተ መገዲ እዩ ዝረስሕ እቲ ቀዳማይ ምስኡ ፈሊሑ ዝተሓወሶ ከም ነሓስን ካልእን ዝኣመሰሉ ሜታላት ዘለዎ ክኸውን ከሎ ነዛ ኣፍሊሕካ ኢኻ ተጽርዮ እቲ ካልኣይ ግን ውሽጡ ጽሩይ ኮይኑ ብላዕሊ ዝጠበቆ ከም ሓመድን ቅብኣትን ዝኣመሰሉ ርስሓት እዩ እቲ ሓጢኣት ባህሪው ዝገበረ ሰብ በቲ ቀዳማይ ዓይነት ርስሓት ክውከል ከሎ እቲ ሓጢኣት ዝጠብቆ እምበር ባህሪው ኮይንዎ ዘይገብሮ ሰብ ድማ በቲ ካልኣይ ዓይነት ይውከል ሮሜ 7:21 ዕብራውያን 12:1 ዋላ ኣብቲ ዝለዓለ ደረጃ ፍጽምና እንተበጻሕና እኳ ሓጢኣት የብለይን ክንብል ከም ዘይንኽእል ከምኡ እንተበልና ድማ ንርእስና ጥራይ ዘይኮነ ንኣምላኽ ከይተረፈ ሓሳቡ ከም ንገብሮ ምስ ናይ መጠንቀቕትኡ ነጊሩና እዩ ምሳሌ 19 መክብብ 7:10 ኤርምያስ 2:23 35 ከምኡን ተወሰኽቲ ጥቕስታት ኣለዎ ስለዚ በዓላትና ሙሉእ ብሙሉእ ከነንጽህ ስለ ዘይንኽእል እግዚአብሔር ክኹላዓና ይደሊ ምኹላዕ ወርቅን ብሩርን ብሓውን ኣሲድን ካልእ ኬሚካላትን ብሜላታዊ ብራሽ
بمفحفحان يزفصم እግዚአብሔር ድማ ንሰብ ከም ሓዊ ብዝልብልብ ከም ኣሲድ ብዝባላዕ ፀበባ ገይሩ ዝኽልዖ ክብሪ ንዝኽርስሙ ይኹን መዝሙር ዳዊት 66 ቁጥሪ 10 ክሳብ 12 ሚልክያስ 3 2 ክሳብ 3 እግዚአብሔር ብዝኹልዕ ፀበባ ክሕልፈና ከሎ እቲ ዝዓበየ ግብሪ ሰናይ ይፍጽመልና ከም ዘሎ ክንግንዘብ ይግባአና ስለዚ ነቲ ርስሓትና ቀልጢፍና ክንለቆ ይግባአና እግዚአብሔር ብፀበባ ነፋሕፋሕና ክንሱ ነቲ ኣባና ዘሎ ምራተ ኾነ ርስሓት ኣይንለቅቕን ኢልና እንተ ኣቤና ሽዑ ግብሪ ሰናይ ናይ እግዚአብሔር ናብ ግብረ ቁጣዓ ተለዊጡ ኣብ ጽንዓት ልብና ይሓድገና ከም ውግድ በሩር ይድርብየና ማለት እዩ ካብ ከም ዝሰውረና እግዚአብሔር ሕዝቅኤል ምዕራፍ 24 ቁጥሪ 8 ቁጥሪ 6 8 12 ክሳብ 14 ኤርምያስ ምዕራፍ 6 ካብ 28 ክሳብ 30 እግዚአብሔር ብፀበባ ገይሩ ሕያውነቱ ዝገልጸልና ከሎ ቀልጢፍና ንኹልዓሉ እምበኣር ንርስሓትና ከም ረብሓን ክብረትን ቆፂርና ኣጽኒዕና ኣይነሓዞ እንተኾነ ነቲ ዝጠብቀና ርስሓት ብንስሓ ነፅሪ እምበር ዝኹልዕ ፀበባ ክሳዕ ዝከዓወና ኣይንፀበ ክሳዕ ክንድዚ ደንዚዝና እንተፀኒሕና ድማ እግዚአብሔር ክኹልዓና ኣብ ዘንቀደሉ እዋን ንረብሓና ክንብል ንተሓባበሮ ዓስራይ ናይ መወዳእታን ኣብኡ ምእንቲ ክንውከል ዝኾነ ይኹን ሰብ ክውከሎ ዝግባእ ካልእ ኣካል እንተልዩ በይኑ እግዚአብሔር ጥራሕ እዩ ኣብ ካልእ ነገራት እውን ስጋውን መንፈሳውን ኣካላት ምውካል ግና ጣዖታዊ ትውክልቲ ወይ ኣምልኾ ጣዖት ምዃኑ ክንግንዘብ ይግባእ ሰብ ኣብ ሰቡን ገንዘቡን ስልጣኑን ሓይሉን ሞይኡን ወዘተ እንተተወኪሉ እዚ ሰብዚ ኣብ ኣምልኾ ጣዖት ዘሎ ሰብ እዩ ብክርስቶስ ዝኣምን ክርስቲያን ክነሱ ብዓይነት ትውክልቱ ኣምላኽ ጣዖት ኮይኑ ክርከብ ይከኣል እዩ ኣብ ጭፍሉቕ ሻምበቆ ከም ዝተመርኮሰ ዓሻ ሰብ ድማ ይቁፀር ሕዝቅኤል 29:6 ክሳብ 7 ኢሳያስ 42:6 እግዚአብሔር ካብ ከምዚ ዝበለ ጣዖታዊ ትውክልቲ ከናግፈና ምዝደሊ ነቲ ዝተወከልናዮ ነገር ይሕድገና እሞ መሬት ከም ዓይኒ ዕንቁ ትጸበና ሕሽነትና ድማ ይገሃድ ኣብ በዓልቲ ወይ ኪዳንና ውሉድና ወለድና ሓውና ሓብትና መሓዛና ክንውከል እንተጸኒሕና ነቲ ዝተወከልናዮ ብሕማም ወይ ብድንገት ምንጥል ኣቢሉ ይወስዶ ምርኩስና ገንዘብ እንተነይሩ ትሕዝቶና ገፊፉ ነዳያን ይገብረና ኣብ ሰራዊትና ንውከል እንተኮይንና ከም ንሰዓር ይገብረና ብቅልጽመይ ብጽፍረይ ንብል እንተኮይንና ድማ ንቅልጽምና ሓምሽሹ ነጽፋርና ይነቕሎ ሽዑ ገዛእ ትውክልትና ብህይወት ከሎና ይውሕጠና ኢል ካብዚ ከም ዝሰውረና መዝሙር ዳዊት 10 ቁጽሪ 7-8 መዝሙር ዳዊት 33 16 ክሳብ 19 መዝሙር ዳዊት 118 ቁጽሪ 8-9 ኣብ ከምዚ ዝበለ ኩነታት እቲ ንምድሓን ዝለበመ ብልህ ክርስቲያን ነዚ ኩሉ ፀበባ ኣሕሊፉ ዝሃቦ እቲ ጣዖታዊ ትውክልቲ ምዃኑ ተገንዚቡ ብንስሓ ካብ ዝወደቆ ተንሲኡ ጣዖቱ ደርቢኡ ኣብ እግዚአብሔር ጥራሕ ይውከል ከዚ ክንገብር እግዚአብሔር ይደግፈና መዝሙር ዳዊት 13 ቁጽሪ 5 25 ቁጽሪ 1-2 መዝሙር ዳዊት 31 ቁጽሪ 1-6 እቲ ትውክልቱ ዝፈረሶ ሰብ ብእግዚአብሔር ኮርዩ ርስሓተይ ኣይለቅቕን ኢሉ እንተተረረ ድማ ንዝኸፍአ ስቃይን ጥፍኣትን ርእሱ ይሓጽ ከም ዘሎ ከስተውዕል ይግብኦ ብከምዚ ዓይነት ትርልብን ጎጎይ ትውክልትን መፈጸምትኡ ናይ ዝተባላሸወ ሰብ ኣብነትና ድማ ንጉስ ዓሳ እዩ ካልኣይ ዜና መዋዕል ምዕራፍ 16 ቁጽሪ 7 ክሳብ 12 ስለዚ ዓይነቱን ክብደቱን ብዙሑን ብዘየገድስ እግዚአብሔር ብሕያውነቱ ብፀበባ ክሕልፈካ ከሎ ኣብኡ ዘሎካ ትውክልቲ ከተዕቢ ይዕድመካን ይሕግዘካን ከም ዘሎ ክትግንዘብን ነቲ ፀበባኻ ክትረብሓሉን ይግባኣካ ማለት እዩ እምበኣር ነዚ ዕላማታት እዚ ብምግንዛብ እግዚአብሔር ብፀበባ ክነሓልፍ ፍቃዱ ጥራሕ ኣኻልን መግለጽ ናይቲ ሰናይ ባህሪን ከም ዝኾነ ክንግንዘብ ይግባኣና
مستتصببانا نعو نصرلون مجدنا نقنعلون صقا ناو حزه نتي جبر سناي ممليسو يعززو بزز جبرلنا درب جبر سناي تتقيمنا مجدنا سلازقنعنا نتقدس علاماتاتو سلازقلقلنا نبما بتقكدميو زخيد مدراون سمايون عسبي يخبرنا كبرينات بخمز مسل حياونت زغواسينا سناي املاح يخون اجميرو زفصمنا لولا بحري فتارينا ناي بحر مسغانا يبصحيو صنيلكم سلسمعكمنا بتقبروا صلوت كله እግዚአብሔር يسمعكم تبل قدس بيت ክርስቲያን ناب ناي ጉባኤ መደብ ቅድም محلافنا نمزمور زتدالهم بفلاي كاقد محج زميركم زي تفلطوا ወይ زميركن زي تفلطا تقبلكم يمون عم مزمور نسجر لنا أنا كزمر قابوي مرقيتا الراي ممر سارة بتعم صبوق هتر زبلتها زفلت أصلا زخونتي مستلو مستمعنا يتخيل እግዚአብሔር ሰናዩ صبوق በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ አሜን። እግዚአብሔር ሰናዩ መዓልቲ ጸበባ እርድዩ እግዚአብሔር ሰናዩ መዓልቲ ጸበባ እርድዩ ብሓቂ ንዝፅውዕዎ ቀረቦም እዩ ብሓቂ ንዝፅውዕዎ ፈቃዶም ይፍፅም እግዚአብሔር ሰናዩ መዓልቲ ጸበባ እርድዩ እግዚአብሔር ሰናዩ መዓልቲ ጸበባ እርድዩ ብሓቂ ንዝፅውዕዎ ቀረቦም እዩ ብሓቂ ንዝፅውዕዎ ፈቃዶም ይፍፅም እግዚአብሔር ሰናዩ መዓልቲ ጸበባ እርድዩ እግዚአብሔር ሰናዩ መዓልቲ ጸበባ እርድዩ ብሓቂ ንዝፅውዕዎ ቀረቦም እዩ ብሓቂ ንዝፅውዕዎ ፈቃዶም ይፍፅም ተመስገን ቃለ ሕይወት يسمع لنا መምህር ሳራ እዚኣ መዝሙር ኣቦይ መርጌታ ምሳክ ውስኸላ ዝደሊ ዘረባ ኣብ ሓሚመን ከለኩ ካብ ፈተና ምስ ወፃኹ ማለት እዩ ዲያቆን ሮቤል ዘሚሩለይ እግዚአብሔር መስገን አሜን ብሽም ዝጉባኤ ኸ ኣነ መስግኖን ዲያቆን ሮቤል ሓውና ቴንክ ዩ እግዚአብሔር ሰናዩ ብመዓልቲ ጸበባ ዕርድዩ ብሓቂ ንዝፅውዕዎ ቀረቦኦም እዩ حراي منጭ ጥቅስና منጭ መዝሙርና ኢና ንብል ኩሉ ግዜ منጭ መዝሙርና እግዚአብሔር ሰናይ እዩ ክንጅምር ኮለና እንተስተበህልኩምልና ሰናይ ከዓ ትገብር ኣለኻ ዝብል ርኢና ነርና እግዚአብሔር ሰናዩ ብመዓልቲ ጸበባ ዕርድዩ ብሓቂ ንዝፅውዕዎ ቀረቦኦም እዩ ክሳብ ትዳለው ሓንቲ ጥቅሲ ክብል እየ እግዚአብሔር ንዝፅውዕዎ ኩሎም ብሓቂ ንዝፅውዕዎ ቀረቦኦም እዩ ፍቃድቶም ዝፈርህዎ ይፍፅም ኣውያቶም ይሰምዕ የናግፎም ከዓ መዝሙር ዳዊት 145 مزمور داوود 145 قصر 18 الراي كالوت منጭ مزمورنا
ምንጭ መዝሙርና በሓደ ለና ዲና يسمع الله هدي لازم لكم ما عندي من جد أمو سانديا حنت اللي تغيسة عنه مو سانديا كلها انت وحده حنت خابولي كيدان كلتا خاخ حدث كيدان كنا مسألة مالتي سلام كمان يسمع دخلنا الله فوت تسمع الله يا السابي تحبت أرجوين حبتنا سلام ثانك يو تعمي أبين منو بشكل أبين لسانسي كريك سني هي وقتاتو خاتو سني هي قال سني هي من الباب سال بس داويد إذن إسرائيل ديشتن قصري ثلاثة تفون إسرائيل ديشتن قصص كم ببيع أرجوينه 200 أي ما تو هاي ستة كم بباستا برسنا تحنت خامة እግዚአብሔር አብይ ግብር ገበረና ነህናውን ታቆስና ወእግዚአብሔር ከምኑ ነው ኃይል ደቡብ ጌታ ንምፋትና ተመለሰው ንግስ ያ መስለኝ እግዚአብሔር መስገን እቲ ምስጢር አሎ ዘይሩ ይመጽዩ በቀጥታ ግን እግዚአብሔር ሰናይ እዩ በመዓልቲ ጸበባ ዕርዲ እዩ بحق نزصعوا قربومي اتبزلاتا مزمرنا هرغوي هيوت حفتنا يتكحفا بالكلهي اوكي ممسيكم كلهم بمريتكم قاعد حن مصخم وع سلام صنحهم انا خاني ابتيا مزمور داويد 207 كاب حادث قاع شدشت خم ببادو هراي اوكي مسغانا نزغابيهر يا تارستا እግዚአብሔር ሰናይ ምሕረቱ ኻንዘል ዓለም ይነብር ይሞ አመስግንዎ እቶም እግዚአብሔር እተበጀዎ ኣብ ኢድ ግፍዒ እተበጀዎ ካብ ሃገራት ካብ ምብራቕን ምዕራብን ካብ ሰሜንን ደቡብን ዝኣከቦም ከምዚ ይብሉ ኣብ በረኻ ኣብ ጽምዋ መንገዲ ኸብለሉ ዝነብሩላ ዓዲ ኣይረኸቡን ጠመዩ ጾምኦም ጠምዮም ጸሚእዎም ነፍሶም ሰልከየት ሽዑ ብመከረኦም ናብ እግዚአብሔር ኣወዩ ንሱውን ካብ ጸበቦም ኣናገፎም ምዛ ሕጂ ትምህሩና ዘለኹም ሲ ኮይና ተሰሚዓትን ምስተሳራ ሓፍትና ዝመዝመረታ ኻኒ ኢለ ክስታገረያሞ እያ በትክክል እያ ተሰሚዓትን ጥራይ ዘይኮነስ እግዚአብሔር ሰናዩ ምሕረቱ ኻን ዘለዓለም ይነብር ኢሞ አመስግኖ እግዚአብሔር ምሕረቱን ዘለዓለም ዝገብር ሰናይ ባህሪዩ ሰናይ ስለዝኾነ ማለት شعوب مكرهم ناب እግዚአብሔር ኣወዩ ንሱውን ካብ ጸበቦም ኣናገፎም ናብ ዝነብሩላ ዓዲ ክበጽሑስ በቁኑዕ መገዲ መርሖም ቃል ህይወት ይስማዓልና ብጣዕሚ ሰናይ ዝኾነ ኣራ ኤልሳቤጥ ሓፍትና ومزمور 246 كمان كلها آية እግዚአብሔር መስገን هللويا نفسي እግዚአብሔር አመስግኒ በህይወቴ كلخون እግዚአብሔር ከመስግኖ ከሳዕ ዘለኹን አምላኸይ ክውድሶኤ በመሳፍንቲ በቲ ክርዳእ ዘይክእል ወድሰብ ኣይትወከሉ ትንፋሱ ይወጽሞና መሬት ይምለስ በታ መዓልቲ እቲኣ ሃብአንኡ ይጠፍእ አምላኽ ያዕቆብ ዝረድኤቱ ተስፍኡ ኣብ እግዚአብሔር አምላኽ ዝገበረ ሰብ ብፁዕ እዩ ንሰማይ ምድርን ንባሕርን ኣብኡ ዘሎ ኩሉ ዝገበረ ንሓቂ ክሳዕ ዘለዓለም ዝሕሉ ንጥቁዕ ፍትሒ ዘውፅኣሎም ንጥቁዓት ፍትሒ ዘውፅኣሎም ንጡምያት እንጌራ ዝህቦም ንሱ እዩ እግዚአብሔር ንእሱራት ይፈትሖም እግዚአብሔር ንዕንተ ዕውራት ይኸፍተን እግዚአብሔር ንዝደነኑ የቕንዖም እግዚአብሔር ንጻድቃን የፍቅሮም እግዚአብሔር ንስደተኛታት ይዕቅቦም እግዚአብሔር ንዘኽተማትን መበላታትን የአልዮም ንመገደረሲያን ግና ይጠዋውያ እግዚአብሔር ንዘለዓለም ይነግስ ኦ ጽዮን አምላክን ወልድ ወለዶ ይነግስ ሃሌሉያ ናይ ባሕር ጽብ ሲዛ አምላክ ያዕቆብ ረዳኢሁ ትኩት እግዚአብሔር መስገን ምድረ ወገብረ ኃይለ ኦኬ ቃል ህይወት ይስማዓልና ቃል ህይወት ይስማዓልና ኤልሳቤጥ ሓፍትና
مشتن كمان عشان شو منتج እግዚአብሔር ይመስገን آمين كلنا 105 بملئتام بيباتلنا 240 شدشتن قال هوت يسمع لنا إسران حموشن شمنت كمان قبل إግዚአብሔር ሰናይ ቁኑዕን እዩ ስለዚ ንሓጥኣን መንገዱ ክምህሮም እዩ ንትሑታት ብፍርዲ ክመርሖም ንትሑታት መንገዱ ከስተምሮም እዩ እግዚአብሔር መስገን ስለዚ እቲ ምንጪ ናይ መዝሙርና ረኺብና ኣለና በድሕሪው መዝሙር ዝንዓና እንታይ ታኹለ ግዜ ንብላ ምስ ዘመርና ምስ መስገና ምስ ነባዕና ምስ ዘለልና ኩሉ ነገር ምስ ገበርና እዚ መዝሙር ዝንዓይ እንታይ ትመልእኽቱ ናይታ መዝሙር መልእኽቲ ናይታ መዝሙር ንዓና ብግልና እንታይ ዝብል ዘሎ ብሓቂ ንዝፅውዕዎ እንታይ ቀረብኦም ሕጂ መጀመርያ ብሓቂ ክንፅውዖ ባህግን ድልየትን ክህልወና ብሓቂ ዲና ንፅውዖ ዘለና ከዓ ከነረጋግፅ ግባአና ማለት ንምንታይ ዝሕግዘና ክምለሰልና እንተኮይኑ ብሓቂ ክንፅውዖ ክቀርበና እንተኮይኑ ብሓቂ ክንቀርቦ እዩ ማለት ምክንያቱ ፍቃድቶም ዝገብርዎ ይፍፅም ኣውያቶም ይሰምዕ ንባዓቶም ይደርዝ የናጉፎም ከዓ ተባሂሉሉ እግዚአብሔር ፍቃድቶም ዝገብርዎ ይፍፅም ኣውያቶም ይሰምዕ የናጉፎም ከዓ ስለዚ ንዓይ እንታይ እዩ ንዓኻትኩም እንታይ እዩ መዝሙር እዚ ብሓቂ ንዝፅውዕዎ ቀረብኦም ብሓቂ ንዝፅውዕዎ ቀረብኦም እዩ ብሓቂ ንዝፅውዕዎ ቀረብኦም እዩ ስለዚ ኣፍና ክዝምር ከሎ ልብና ነፍስና ብሓቂ ድየ ዝፅውዖ ዘለኹ ብሓቂ ድየ ዘምልኾ ዘለኹ ብሓቂ ድየ ዝንሳሕ ዘለኹ ብሓቂ ድየ ዝቅደስ ዘለኹ ብሓቂ ድየ ዝቁርብ ዘለኹ ብሓቂ ድየ ናብ ቤት እግዚአብሔር ዝኸይድ ዘለኹ ብሓቂ ድየ መገዲ ክርስትና ዝመላለስ ኢልና ምክንያቱ ታብ ቁልፊ ታንዓና ትምልከተና ባያ ብሓቂ ንዝፅውዕዎ ይኮነን ዝብል ዘሎ ወይ ንኩሉ ሰብ ኣይኮነን ዕርዲ ንኩሉ ሰብ ኣይኮነን ሰናይ ማለት እታ ነጥቢ ንዓና ግን ብሓቂ ንዝፅውዕዎ ቀረብኦም እዩ እግዚአብሔር ሰናዩ ብመዓልቲ ፀበባ ዕርዲዩ ብሓቂ ንዝፅውዕዎ ከዓ ቀረብኦም እዩ ምክንያቱ ዋላ ጌጋ ክንፍፅም ከለና እግዚአብሔር ኣብቲ ሕሊናና ስለ ዝርኢ ንኣበ ሜሌክ ሓደ ሕቶ ኣቦና አብርሃም ንሳራ ሓብተያ ምስ በሎሞ ሰበይቱ ክትከውን መንዚዑ ምስ ወሰዶ ሰይቲ ሰባያ ተጠንቀቕ ኢሉ ምሰበሎ ኣነ ብፅፁይ ልበይ ሓብተያ ኢለኒ ንሱ ከዓ እሳ ከዓ ሓወይ ኢለኒ ኣነ ሰይቲ ሰብኣይ ከም ዘይኮነት ብፅፁይ ልበይ ገይረዮ ምስ በሎ ኣነ እውን ብፅፁይ ልብኻ ስለ ዝገበርካዮ ዘይቀፅዓኩኻ ኣነ እውን ብፅፁይ ልብኻ ስለ ዝገበርካዮ መልኣኸይ ልኢኸ ዘናገፍኩኻ ሓጢኣት ከይትገብር ኢሉ እግዚአብሔር ክረድኦ ከሎ እግዚአብሔር ክነሕፎ ከሎ እግዚአብሔር ከናግፎ ከሎ ንርኢ እሞ እንታይ እዩ ዝመዝሙር ዝንዓና እግዚአብሔር ሰናዩ ብመዓልቲ ፀበባ ዕርዲ እዩ ንመን እዩ እግዚአብሔር ሰናይ ንመን እዩ እግዚአብሔር ብመዓልቲ ፀበባ ዕርዲ ዝኾኖ ነቶም ኣብ ግዜ ረህዋ ብሓቂ ዝፅውዕዎ ከም በዓል ኣቦና እዮብ ስለዚ ከመይ ገርና ብሓቂ ንፅውዖ ብሓቂ ንፅውዖ ከም ዘለና ብከመይ ገርና ንፈልጥ ዝብል ኣርእስቲ ናብ ዝወስደና እዩ ክብሪ ምስጋና ይኹን ስለዚ ኩሉ ግዜ ክንዝምር ከለና እዚ መዝሙር ዝንዓይ እንታይ ንዓይ ኣብዛ ሰዓት እዚኣ ንዓና ንዓይ ንዓኹም ንዓኸ እግዚአብሔር ሰናዩ ብርግፅ ሰናይ እግዚአብሔር ባህርዩ ሰናይ ብመዓልቲ ፀበባ ከዓ እንታይ ብመዓልቲ ፀበባ ከዓ ዕርዲ እዩ ንመን ኢሉ ኣሲርዎ ግን ብሓቂ ንዝፅውዕዎ ብሓቂ ንዝፅውዖ ቀረቦም እሞ ብሓቂ ክንፅውዖ ብሓቂ ከነምልኾ ብሓቂ ክንዝምረሉ እግዚአብሔር ይደግፈና ሎሚ ምናልባት ድንጉኢልኩም ዝኣተኹም ተዳሃሊኹም ናብቲ ናይ ጉባኤ ርእስትና ክንሰጋገር ኣለና ኣሕዋትና ኩልኩም ኣሓትና ናብዚ ኣገልግሎት እዚ ኣብዚ ርእስቲ እዚ ይሕግዝ እዩ ዝበልኩሞ ሓሳባት ንጉባኤ ዝጠቅም
كنقبلكم حتى رئيتو كمون لومن تمالن كنقبر صنحنا جيغا نصبح كاين دغمو نقفيتا اخن فقاد እግዚአብሔር بتحتنا كنقبل ابصلتكم ذكرونا زلنا حزنا زلنا ارستي ግብረ ሰናይ ተልእኾ ህይወት ኣብዝብል አርእስቲ ሻሙና አርእስቲ ኢና ዘለና ሎሚ ከም ፈቃድ እግዚአብሔር ዝራእናዮ 8 ቁፅር 2 መለኮታውያን ግብረ ሰናይ መለኮታውያን ግብረ ሰናያት አባና ዝፍጸሙ ንምንታዮም መነመንዮም ንምንታይ ዕላማ ኸ ዝብሉ 10 ነጥብታት ርኢና ኣብዛ 8 ቁፅር 2 ምእንቲ ክፍትነና ምእንቲ ከዋርደና ምእንቲ ከፍልጠና ምእንቲ ከጽብቀልና ንኻልኦት ምእንቲ ከነጸናንዕ ቅዱስ ባህርያቱ ምእንቲ ከነጥሪ ካብ ሓጢያት ምእንቲ ክሕልወና ካብ ሓጢያት ምእንቲ ክመልሰና ምእንቲ ክኹላዓና ኣብኡ ምእንቲ ክንወከል ኢሉ እግዚአብሔር ኣብ ልዕሌናቶም ዝመፁ ፀበባ መከራ ዝመስለና እንተኾነ ግን እንታይ ኢሉ ጠቂስዎ ኣሎ መለኮታውያን ግብረ ሰናያት ምክንያቱ ንኹን ጉዳይ ዘይኮነስ ንምምለስ እዚኦም እዮም ነሮም ተመርእስና ምናልባት ድሕርና ዝኣተና እናተኸታተልናዮውን ልብና ናብ ብዙሕ ዝስረቕ ዝነበረ ኣብ መንጎ ስራሕ ኮይንና ብየማን ብፀጋም ንሰሓብ ዝነበርና እንተ ደኣ ሃሊና እቶም ኣርእስታት ብፍላይ ነቶም መፅሓፍ ዘይሓዝና ካልኣይ ግዜ ክደግሞ እየ ቀዳማይ ምእንቲ ክፍትነና ካልኣይ ምእንቲ ከዋርደና ኣዋሪዱ ክመልሰና ማለት እዩ ምክንያቱ ቦና ዳዊት ስርዓታትካ ምእንቲ ክመሃርሲ ውርደተይ ሰናይ ኮነለይ ኢልዎ ኣሎ ሳልሳይ ምእንቲ ከፍልጠና ፈላጣት ለባማት ምእንቲ ክገብረና ራብዓይ ምእንቲ ክፅብቀልና ሓሙሻይ ንኻልኦት ምእንቲ ከነፀናንዕ ሻዱሻይ ቅዱስ ባህርያቱ ምእንቲ ክኽፈት ከነጥሪ ሻብዓይ ካብ ሓጢያት ምእንቲ ክሕልወና ሻሙናይ ካብ ሓጢያት ምእንቲ ክመልሰና ታሻዓይ ምእንቲ ክኩላዓና ኣብኡ ምእንቲ ክንውከል እግዚአብሔር ቶም መለኮታውያን ግብረ ሰናያት ኣባና ዝገብሮም እዚኣቶም እዮም ከም ፈቃድ እግዚአብሔር ኣብ ዝመፅእ ጉባኤና ንሕና ከዓ እንተለና ኣምላኽ ተፈቀዶ 8.3 ተወራስነት ግብረ ሰናይ ናይ እግዚአብሔር ኢና ክንርኢ ማለት ስለዚ መድረኽ ናብ ጉባኤ እዩ ዘለና ሕቶ ርእይቶ ነቐፈታ ናባኹም ሕሊፈ ኣለኹ እዚ መድረኽ يسمع ثاني هديه بنات سمعوا ثانيهم هراي اسمع الله سلازي توم ملكوتاويان سراح እግዚአብሔር نحنا نخفو زمسلنا እግዚአብሔር ግን በትخفو نعنا زمسلنا ገይሩ ናብ ሰናይ ዘሰጋገረና በሰናይ ዘዛማዘመነልና ኣብ ህይወትና ዝተመኮርናዮ ሓሳባት እንዳካፈልና ዝኾነ ሕቶት ተልና ብዝርእስትና كمون أبتز حلفة جزينا أب شومنت نت بحادة أما توزر زيرة يمنيرة أقدر سنتين ترجمن قبر سناي زبلي نارينا لو مشيت كا ملكوتاويان قبر سناين علامات وتنينا هرمسينا هلنا دينا دخيمنا دينا ولا أقولك اسمع
حجي تسمع لك هرقوين اوكي انتو حجي كانت تتزرزر الناسي سوري እግዚአብሔር يفتن يخبها كله سي I know كلنا فتنا في تفتنا نابسي عن بسحين هذا قرب سلسلة ولا سي بس الناس كنا أبتا مأتون تغيسوا نيرو أمانغو مورادين مفتانين زبلا غلاد سيطان كفتننا كله نخودقنا نخطفانا إيلو كم زفتننا እግዚአብሔር ግን ንኸዕብየና ካብ ጸጋ ንጸጋ ከሰጋግረና ከም ዝፍትነና ኣብ ዝሓለፈ ጉባኤታትና እውን ርኢና ነርና ሎሙ ከዓ ብሰፊሕ ገሊጽዎ ኣሎ ምክንያቱ ተማሃራይ ኣብ ቤት ትምህርቱ ዝፍተን ንክተርፍ ንኽጉዳእ ዘይኮነስ ናብቲ ዝለዓለ ደረጃ ናብቲ ዝለዓለ ቤት ትምህርቲ ንኽሰጋገር እዩ ዝፍተን ማለት ስለዚህ ሰይጣን እተዕላማታት ሰይጣን ዝፍተነና ግን ከውድቀና ብሞት በኃጢአት ንቀትለና እግዚአብሔር ግን ነቦና ኢዮብ ንሰይጣን ክፈቅደሉ ኮይሎስ ሰይጣን ንኸጥፎ ኢሉ ተኸምፀ ከሎ እግዚአብሔር ንሰይጣን ዘፍቀደሉ ምክንያት ግን ንውሉድ ወለዶ ንኩሎም ህዝብታት ሰይጣን ዝተሳዕረን ውዱቁን ፍጥረት ምዃኑ ቅዱሳን ከመይ ገሮም ከም ዝስዕርዎ ንዓና ኣብነት ንምዃን ንኢዮብ ከዓ ልዕሊ ዝኩሉ ሓሊፉ ክብረ ኣምላኽ ክርኢ ብክብረ ኣምላኽ ክኸብር ምእንቲ ኣብ መጽሓፍ ኢዮብ ቁጽሪ ምዕራፍ 42 ኣብ ቁጽሪ 2 እንታይ ዝብል ቀደም ብሰማዒት እዝኒ ብዛዕባኻ ሰሚዐ ነይረ ሎሚ ግን عيني رئاتك كايل سلازي اتي ناي سيطان فتنا نخو قد اناخ مصخلو እግዚአብሔር ግን ነቲ ሰይጣን ዘምጽኦ ፈተና ከም ንኹላዕ ይገብር ማለት እዩ ናብነት ነቢ ዳንኤል ምሰናብስት እንደዘይ ሓድር ብጉድጓድ አናብስቲ እንደዘይ ትፍተን ነራ እምነቱን ጽንዓቱን ትብዓቱን ተራሰብ መኾነ ነይሩ ማለት ብኡ እንደዘይ ሓልፍ አናንያን አዛርያን ሚሳኤልን በትጉህር ሐው እንደዚህ ያልፉ ነይሮም ተራ ሰባት መሆኑት እግዚአብሔር ግብር እግዚአብሔር አወማ የምትገልጸን ስለዚህ ተዕላማታት ሰይጣን ከውድቀና ከቀትለና ከጥፋና ኢሊ ዘምጾ እግዚአብሔር ግን ምንታይ ዘምጾ ናይ ቅድስንኡ ተኻፈልትን እንትንከውን ንጠቅምና ይዘምጾ ምክንያቱ ኣብ ዕብራውያን ምዕራፍ 10 وكلته عبراويان معرف 10 وكلته من البات من ينببلنا كاب حد حساب 10 وحده مالت زوصان تلو زنببلنا عبراويان كخملكم ابونا عبراويان معرف 10 وكلته كاب حد حساب 10 حد كاب 10 خلتي انا خم بدمو حراي انت وسخيا صبو اوتي الله حراي قصلي معرف اوكي عبراويان معرف 10 ثالثه كاب حدا سقع موداتا دي حقي هي كاب 10 حدا 10 حدا እግዚአብሔር እንደቁ ከምዝ ቀጽዕ ያታርስታ እንተዚ ንሕና ድማ ብክንድዚ ዝኣክል ደበና ምስክር ተኸቢብና ኣሎና ንኹሉ ዝኸብደናን ነቲ ዝጠብቀናን ሓጢያትን ነርሕቕ በቲ ኣብ ቅድሜና ተነፂፅሉና ዘሎ መቀዳደሚ ከዓ ብትዕግስቲ ንጎይ ናብቲ ሕፍረትን ንዕቑ ስለቲ ኣብ ቅድሚኡ ዘሎ ሓጎስ ኢሉ መስቀል ተዓ ገሴ ኣብ የማን ኣምላኽ እተቐመጠ ጀማር እምነትናን ደምዳሚእን ኢየሱስ ንጥምት ምእንቲ ከይትደኽሙን ነፍስኹም ከይሓለላን ነቲ ካብ ሓጥኣን ኣብ ርእሱ ክንድዚ
زأكل متصرار التعجس ذكروه مسحاتيات بمكلاسكم جنا صعب دم اتبصحو أيتقاومكمن اتخم نولد غيرو وديس غابيهر نتي زفقرو يقصعو ايومو نتي زقبولا زبله ولدون يغرفو سلازي قصعت غويتا ايتنعق اتن انت جن حكاون حليلك يعني حليناها اي تعرب إلو ززاربكم زلو معدو خاء رسيكمو اللهم قصعات اتي تعجزكم أملاخ كم ولد غيرو أي رأيكم نيو أبو زي قصعخ انتاوي أبو زي قصعخ انتاوي ولديو بزي تاخلهم تحابروا لا قصعات انت خوينكم جن دقالو امبر ولد ايكونكمن اب رأسي زون تقطعنا ابوتاتنا سغانا خاب زنبرونا امو خاب انفرحهم بهوات منتي كنبرس نتي ابو منافستي ازينا كنزازدو انتي كنزازدو أيقبأناني أنت أتومسي نقرب معلتي خم الترأيهم غيرهم قطعنا نسوجن كاب قدسانو منتي خنما قل إلو نتقمنا إيو زقطعنا قطعت زبالة نجيزيو نقاهي مبر نحاقوس كم زخون أي مثلنا نيو ندحراي جن نتوم زلمدو ناي سلام فري صدقيو زفري سوري من باب كورتكس تغير الله صبو بتاعم صبو أيوة اسمعنا امين كلنا نسجنا الى اقصر عسرته نسجنا كاب قدس النوم انت خنا ما قليلو نتقمنا ايزغصعنا نسجنا ولدنا بتصبغ زمسله مقصعنا نسجنا يلو نسجنا كاب قدس النوم انت خنا ما قل نتقمنا ايزغصعنا مخنياتو ندهر أملاخ زي كذاعكم صدقالهم بر ولود أيكونكم مني كبر نزخر سمي يكون سلازتي علامات حبتنا هرجوين زحتت كي حتى علامة سيطان فتنا غمس خلو علامة سيطان نخود قنا نخجاجيرنا نخطفنا بموت نقتلنا علامة إخزابير جن كاب خاب درجة من تخسجا قرنا يومالي تنفلليان بحسر زبالة زينين بعد هو تسمعنا أنا هوني الأرسية نحن تايم زبدو إخزابير أي فتن اليوم كيف أنا تفتن زبدنا جراد له قلت وقلت سقم سلازر له فتاتنا ونمتاي خمسة علامة ويصير لما دفيو لذيذ بعد هو تسمعنا بحكي ورات الديلي لايك كمان كل يأخذ لناس قالوا إحنا كمان دحري أرجعنا زي اليوم خوينا زي المخروم زي المسكر خوينا زي versus تمت قصيون سكين تجبروا نحادي يخونني ولا كان بعد خاصة جزمن تهلو كمبر كل شاب من هارن دايم وزف نجارات لو خمسة مسيون لتسوق نجارات مهانو بحسر بهم كمان طول هذين هم قد يو تسمعني thank you حراي نشتي توسخ حرقوا هنا حبتنا اتا اغزابير ايفتنني زبلوا اب ملختي ايقوبن ديا نتحمرت نايت مال اختجن بفلاتخون بدفرت بزي فلاتخون بسحتات نتحمرت ملختي قند ملختي اي تقسواني مخنياتو كم ببايه اب يعقوب معرف حاجه قصر 10 3 انتاتبل املاخ بأكوي ايفتنني املاخ ايفتنني كونت انت مصحف اوصي خنت اللي غير ايام هرغوين بانبلنامو أملاخسي بأكوي ايفتنينيو بعلو ان حدا كو ايفتنيني مو حدا كو مستفتنا املاخ فتينونا ايبل اوكي اوينك خير ربنا يعقوب معرف حدا قصر 10 3 نفس وكف قنا بجزاء تمنيتو تسحبون تحابيلون يزفتن
دحر تمنيت مستأنست نحاتيات تولدو حاتيات مستوفت دما نموتي ولدو أتم فقراتي أي تسحاتوي أملاخ سي مسبلة بأكوي أي فتنني هجي أملاخ أي فتنني أي كون انزبلة أملاخ بأكوين أي فتنني أملاخ كفتن كله እግዚአብሔር ከአነ አብርሃም መከሮ ቅብል ከሎ በኦ አሕሊፉ ከምቲ እግዚአብሔር አቦነት ሐድ ናይ ባህር ወድን ኢየሱስ ክርስቶስ ዝሃቦ አቦና አብርሃም ከአወድ 100 ዓመት ምስኮነ ዝወለዶ ኒሳቅ ወድ 28 ዓመት አቦና አብርሃም ወድ 128 ዓመት ከሎ ነብርሃም ወድኻ ሰዋ አለይ ምስበሎ ድሕር ከይበለ አብ ከሳድ ወዱ ካራኽ ብልሕሴፍ ከሳብ ዘቀምጥ ንእግዚአብሔር ተአዚዝወይ ስለዚህ እግዚአብሔር ንአብርሃም መከሮይ እዚያ ብዙሓት ዝጠቅስዋ ከዓ እግዚአብሔር አይፈትንኒ እንታያታ መረት ናታ ግን እግዚአብሔር በእኩይን ንእኩይን አይፈትንኒ እግዚአብሔር ክፍትን ከሎ ንሰናይ እግዚአብሔር ክመክረና ከሎ ናብ ዝደዓለ ደረጃ ንኸሰጋግረና እግዚአብሔር ዝፍትን ረኺብክ ያ ኤልሳብ ሃረገወይን ሓፍትና هو رخيبة يا حجسي أبتعسد حمش تخاني دحار تنيت مستنسد نفس وقف قنا أسد 4 نفس وقف قنا بقزات النيتو تسحبون تحبابينون إيوزف التن يقول لس لذي سي أزيون أجزابيهر أزيون عناتو مش أزيون رأي فتنين يوزف النقر إنفسهم عنا مالتي أبلا علم ما يلو كله أملاخ سبق أكوي أي فتنيني أي فتنيا بعدون أتي أبكر 4 مسي زلخا بعلهنا كاب እግዚአብሔር ወይ ካብ ሰይጣን ዘይኮነስ ካብ ውሽጥና ካብቲ አውሽጥና ዘሎ ስጋዊ ሐሳባት ዘይሞተ ሐሳባት ዓለማዊ ሐሳባት ነምጾ ምዃኑ ነፍስ ወከፍ ግና በትምኒቱ ተሳሒቡን ተሓቢሉን ይዝፍተን እዚ ካልእ ዓይነት ፈተና እዩ ማለት አይ ሲ ኦኬ ኣብ ቁጥሪ 5:15 ከዓ ትምኒት ምስተነሰት ንሓጢያት ትወልዶ ሓጢያት ምስተፈጸመ ድማ ንሞት ትወልዶ ሕጂ ፈተና ካብ እግዚአብሔር ካብ ሰይጣን ዝመጻሎ ካብ ስጋና ካብ ውሽጥና ዝመጻሎ ካብ ዓለም ዝመጻሎ ካብ እንስሳው ባህሪ ዝመጽ ፈተናታት ኣሎ እቲ ጨንፈራት ናይት ፈተና ኢና ከነለልዩ ኣብታ እግዚአብሔር አይፈትንን ይትብል ግን እግዚአብሔር በእኩይ አይፈትንን ነቀምጠላ ማለት ከማ ቀሚጥላ ስለዘሎ ቃል እግዚአብሔር አሜን በሐቅ እግዚአብሔር ይመስገን ምክንያቱ አቲ ፈተና ካበይ ከም ዝኾነ ምንጩ ኣብ ቁጥሪ 12 ተፈቲኑ ምስ ወፀይል ነቲ እግዚአብሔር ነቶም ዘፍቅርዎ ዘተስፎም አኽሊል ህይወት ክቅበል እሞ እቲ ብፈተና ዝዕገስ ሰብ ብፁዕ ክጅምር ከሎ ኣብ መልእኽቱ ኣብ ቁጥሪ 2 ኣብዛ ምዕራፍ ማለት ኣሕዋተይ በበይን ዝኾነ ፈተና እንተበፅሓኩም ንኹሉ ከም ሓጎስ ቁፀርዎ እቲ ምፍታን እምነትኩም ትዕግስቲ ከም ዝገብር ፈሊጥኩም ሲ ብሓንቲ እኳ ከይጎደልኩምን ፍጹማትን ሙሉኣትን ምእንቲ ክትኮኑ እታ ትዕግስቲ ፍጹም ግብሪ ይሃልዋ እዩ ክብሪ ንዝኽሪ ስሙ ይኹን ሕራይ ካልኦት ተመልሻ ክትከውን ተስፋ ገብር ንኣብነት ምናልባት ካልእ ሕቶ እንደዘየልዩ እቲ ብባዕላዊ ዝመጽእ ፈተና እግዚአብሔር ንኹሎም ሐዋርያት ሕጂ በታ ኣነ ዝኸዶ ክትከዱ ኣይትኽእልን ኢኹም ካብ ላዕሊ ሓይሊ ምስ ተቐበልኩም ግን በታ ኣነ ዝኸዶ ክትከዱ ኢኹም ምስ በሎም ኖ ኣነ ሕጂ እየ ዝኸይድ ኢሉ ሐዋርያ ቅዱስ ጴጥሮስ ሕጂ ኣይትኽእልን ኢኻ እናተባህለ ኖ ሕጂ እየ ዝኸይድ ዋላ ኩሎም ተኸሓዱ ከዓ ኣነ ግን ምሳኻ እየ ዝመውት ሕጂ እየ ዝኸይድ እግዚአብሔር ኣይትኽይድ እንዳበሎ ማለት እዚ ፈተና እዚ ካብቲ ሐዋርያ ያዕቆብ ጠቂስዎ ዘሎ ካብቲ ሓሳብ ስጋ ካብቲ ውሽጢ ካብ ባዕልህና ዝምንጭ እዩ ማለት እግዚአብሔር መደብ ኣይነበሮን በዚ ክፍተን ከይወድቕ ምእንትስ ሕጂ ኣይከኣለካኒ ከም ሕዋትካ ተኣለ ኢልዎ ነይሩ ማለት ሕጂ እቲ ካብ ውሽጥና ዝመጽእ ፈተና ኣባና ስለ ዝምርኮስካ እቲ ኣብ ውሽጥና ዝመጽእ ፈተና ኣዝዩ ንምውዳቕና ኣዝዩ ከቢድ እዩ
እግዚአብሔር ተኮይኑ ነስተኸሳጋግረና ይዞምጾ ካብ ሰይጣን ተኮይኑ ተፈተነኻ እግዚአብሔር ክድግፈና እዩ እቲ ኻውሽጭና ነምጾ ግን ዋላ እግዚአብሔር ክድግፈና እንተደለ ስለዘይ ንቀበሎን ስለዘይ ዘይነስተውዕለን ከቢድ ውድቀት ስለዘስዕብ ቀንድ ካብቲ ካውሽጭና ካብቲ ስጋ ውሽጭና ዝመጽ ፈተነታት አዚና ከነድህበሉ ይግባአና እዩ ማለት حراي كالوت سخون حسابات تلينا حتوري إيتو إلسابيت حبتنا إذا حفيلا لنا حجرة خوني عن توي هو يا بمريجيتام كما يوعلكم كلهم بصراحة عندي هنا لو ما أنت حاب كلام مع دحين تردينا بري أفتي نايسن نايزو سي أبقربانا مخانوس أفكان أب لبخان أب أفكاني زبل تاتوسي ذكركوان بر أب رومي عصر تديا قلة أب أفكان أب قربهانيو زلو قرب أميو زبل الناسي أب أفكا بأف بلبخا أمينكا بأفكا تأمينكا نزعل أتوبي خايو قويتاس تصدقون تدحني نيقا يقول مو نعاي لحاسي بزنوركو عنتوي قرب رخيبة دحريقن حج دقما يخصم عمبري كله يسمع أخوهم من دارقا سرح خوينه باك أب زداقم سلاسة أب زداقم سلاسة أبرومي رحاك أي أبرومي عسرته خالا أي تتغيس اللو خالا أي منك تغند من شقن أوه أب زداقم سلاسة قصر عسر تغلتن أب سماي زديبلنا نزم سألنا كن قبروخ أزس معناني مني خيتبل أب سماي يكونن بحد استاقاقرلنا نزم سألنا كن قبروخ أزس معنا نمومني خيتبل دما أب سقر بحر يكونن اتقال ما انت خد قبروس أب أفكان أب لبخان أزيك أربا خايب زداقم سلاسة عسر تربعتي أمالت وزداقم سلاسة عسر تربعتي أوكي سلازي بهيوات ما انت خد نبرسي هيوات حرة تقال ما انت خد قبروس اتقال ما انت خد قبروس أب أفكان أب لبخان أزيك أربا خايب كبري سميخون هيوات يسمعنا ونعايلة يا حسيب زنوركو عنتو يحجمون داركا يسمعكم هالي هوت يسمع لنا حراي زخوانة توسخ حسابات هذا لا تنبنا حنتي كتبره ليدلي هيوتي حراي هوت حبتاي هو أبزي مصحفسي أمناي قدس بهريات مأنتي كطري حجز أب مصحفس بزح جزء نا إرمياس معرف شدشته إسران شو منتن سالسان أبزح ترى نا إرمياس أستقبلنا تخيلنا أبتا نعم شدشته كنا نبكلناسي أبتا لاستسي أبتا قصر سالساسي إزجابير وجدوم يومو وجد برور يبحالو حجي أبناي مسأت خيط كأ كتبر هاللي إذا أبناي هوسئ معرفت شعتي عصرت شعتها سلزي سمعوه أملاخي يدربيهم نساتهم أب ما أخل أحزاب قبل لي بلو خمي عزياتها قرتي تخبل السي أبتي أب برور وجود برور يبهالو أبتخاني سلزي سمعوس قبل أب ما أخل هزابس قبل لي بلو يجيس نزل عالم زم سبات دياتهم كم زين بحكي نمسي محرت اللوم ديو قرتي كتبر هاللي دي لابتي مقطعتسي جنتا أبكلتن دي فلي و هيوت حبتنا እግዚአብሔር كل عنا إلو نزوم صمكرا اندحر فقادنيا خوينا كل عندحر زي دلينا نابز خفاء درجة عايز الساقاقرنا مثالي نبي نقص عسى أمسي ولا خم أبنت أبزنا يلو مشت بتحمام مسامسالو እግዚአብሔር أبكننا ناب እግዚአብሔር زملس ناب እግዚአብሔር زمهلل ناب كالو تامالختنا بتاعوتات كيدو مالت كاب حمام يتفوسن تاريخ بالاشو حاليفو مالت حجتي وقودات ورقي زبلهم زلو እግዚአብሔር كله عميلو مكرام سمصالهم أبكندنا እግዚአብሔር زملسو انتاي قروم ملشوم نت እግዚአብሔር زهبوم كمالسوم يلو زمصو خنتات أيتقبلون سلازي كله عاب كن زخلعو انت خوينهم
مخلع سلازا أبوي وجود برور كوينهم توقعي فهم يلون كابز خمسة صورنا جزابير أيوة حقي أيوة بره تقينا خط كون تسفى قبل قال لي وتسمع لنا بنا تا مخل تا خستعبتنا هي زي قبل كله خبلي لهم ينبروا مالتي ندحر زي تمليشهم ندحر زي جزابير سي كمل سنة يلو تملسوا قبل كل نت تملسوا زبلا زلوا إن زي تمليشنا له نابنت أب نايسدمون جمران تدامزينا سبنا نويا خملسوا خلوا سب سدمون جمرانجن ولا ملاخت أملاخ أنت سدد اللهم سب حليفهم سن ملاخت خراخو سيام لعل تحت زبل زنبرو مالد سلازي ولا بعروت عين مسهر مامون انتاينا نخون زلنا أب كن زبلو كابنا أشتون كسب أرجوتهم يزبل حرايتهم ناشتهم أرجوتو خنتاي كجبريهم سلازي كمزي عينات ندحر كوينو تجزابير نمخلعنا يلزم سو إن زي سمعنا إن زي تعزيزنا إن زي تردينا نابز جدد اتفاقاتنا يخون مالن طعمي يعني أبريهم اللي بالطعمي قال لي وتسمعنا بنا مزن زلنا وين كتحزع كستاجري إتي خلال نبلا لنا نحكي عندي عمتات كوينو دحرنا تسنت من بقى خستاجي كتبه لي ما بقى خمعات خير كوينا كستنتنا كستاجري أمو thank you أبنا قال هو تسمع لنا هراي سامي الحاونا إذا كحفا بالكلا نمسيهم اللي مرقيته قال يسمع لنا جابير مسكين سامي يا زي خدمة هذا أنا حنا صنفت تعلم تمرتي ماكس كنا برلو زقبعنا في اللين حنا خمسة هيوت حفتي زبلته أنت إيه حصر زبلت يا ناتي حسب مبزحته جزيسي أنا أنت يزبل حساب نرئي وين نتقبل يخون فتنا خمسة خلص أتأملك أنت إيه جري زنجر زي شجر زي مثلاً وين كم زي ساين بلينامو يتمسوا على اللي خمسة حجة خن بلوس أنا نتي فتناسي تلتيف كهذا استوعله كاب جزابير تقوينه مع بايك خاب جابلوس تقوينه هاخد إلا جنا زي حسابسي شالو كل جزء يرن دبتي ناتنا بحريات ويا بتحب تسبنا يكون زي حساب كتبوا لا إذا جزابير مسجن عبي انتاي اجرك زبل انتاي كا زي نقبر نحنا مو سلازي كم تبونا داويت قاليس وزلو نعا خاطر يبدلكو اب قدمي خاون اكي جبركو كم حاتيات نمبر كم بدلنا ايخون بحقي اذا قصعات زقبانا ايو نحنان انن سدراين انن حزبين انن مرحت نحنان مرحتنا بدلنا كاينا مقرب لنا كنبلنبر أبت انتاي جرك عيلنا خنا قرمرم بفصم كريستيانا وبهري أيقونن نقومينا خاتي زي شعتها بتاتي لقدس بيت كريستيان سريعة تويل قال أب جزية سببنا أبوزح جزية بقول لهنا زوتر أبت سبب الناس شجرنا أوان نمن يزنقرو نابي إزخدو من يزح جدًا من يزرد عن زبل أملاخ مسانا خمسة له أمنت خمسة يكون ناس سمع بزح تداقا ما حسابات يقربي بفلا بتوان أو نشجرنا كنستوعب زلنا موتا انتاي جرئ تبل قال بالطعمي حدا جنياي مالك مخنياتو كلتا نجار كنت كسينا كاب حدش كيدانن كاب بولي كيدانن قايل نحو مقتالو ترى يكون انت جبن مالك اتجبن ناي قايل أملاخ كمال سيلو أبي الحوخا أبي الله يلوخا حتى خلو بونو أنا أكابي هلا أبيل اليوم أنا حلاو أبيل دي أنا عايز زعبا أبيل تحت النيل مباري كابتا دم حوخا خابيد كاز تقبلت مدري مزال عالم رعودن كبحبحان كوني اليوم اتخلايتي أو حديث كده نريا اتحدى مكليت زوسده أملاخ أنا عقمسي إنا تذهب كان أي سرح كلون زقباني قبركن مو كم قبري زي كونس كم محرت كم حرني إلو كمان زقبوا نسخة زي زرع خايو تعصر زي بتن كايو تكب عمس إني سب مخان كا سلاز فلتكو خاي سلازي أي بدل كون نسخة أخذ زي فتح عمر أنا أي بدل كون تاي جرك تاي في أيز بلزل كال اتوم بس اقامو زقامو امي بالعخم من امي استقامن غاشا خوينا يتقبلكم من كل خلو
أنا كان سلازير أنا كأمبر تنرخبا كان تنريكا هم أي مجبرنا نرنا لهم أي بدلنا نقبلوا خلوهم بفلا يوحنس أب معرف حدا وتري شومن تنتايلو بدل أي جبرنا نتبلناسي نوع حساو نجبره قالوا خابي أنا بانا يرلون حتياتنا أنت تأمنا أنت تتناززنا لجنا حياوين صادقني مون حتياتنا يقدر قبل لنا أيه سلقالاتو እግዚአብሔር ዝተመስገነ ይኹን ዓባይ አርእስቲ ያዛ ሳሙኤል ሓውና ምጽዋ ዘሎ እንታይ ገረካ ዝብል ቃል ካባና ክወጽ ከሎ ብፍጹም ኒ ጉድለትና በአንጻር ኸ ንምሕረት አምላኽ ንለውሃት አምላኽ ንድንጋጼ አምላኽ ስለንዕቅ ብጣዕሚ ሓደገኛ እሞ ዝኾነ ከጋጥመና ከሎ ወአምላኽ ከም በደለይ ከም አበሳይ ከም ውድቀተይ ከም ሓሳባተይ እንትኾይኑስ ብህይወት ክነብር ዘይግባአኒ እሞ ብምሕረትካ ምክንያቱ አቦና ዳዊት ኃጢአት እንተ ተቋጻጽርካ ሳብ ቅድሜኻ መን ደው ክብን ይልወሎ ለእግዚአብሔር ስለቃላቱ እግዚአብሔር ዝተመስገነ ይኹን ጊዜና ያክላለማ አቦና በመልአከ ሰላም ቃለ ምዕዳን ሂቦም በጸሎት ከዓጹልና ነቦና ናብ አውደ ምህረት በኽብሪ ይዕድም حراي قال هوت يسمع لنا أبنا أبي مرجيتا كمون كلهم أحواتن حاتن بمزمور بتقسي أبزي أقل قلوت حبيركم أنا زمسخم دما زي أبيهر زمن أقل قلوتكم يبارخ إتا أرئيسي زنبرت شمانت نت بكلته ملكوتاونت ግብረሰናይ እትብል እያ ካብዚ አድማ 10 ንኡሳን አርእስቲ አቦና ምሂሮምና ንእሽተይ ምዚ መወዳእታ በሓፍትና ህይወት ከምኡውን ባሕውና ሳሙኤል ድመፅሐቶ ዝኣክል ኣብሪሆሞ እዮም አቦና مساعد خيد نشتاقن قصري شمانتن تأتبل كاب حاتيات مأنتي كمال سنة أب عالم حق عالم أفريسكا سرعة من قصد ما أفريسكا كتكيد كلها مستملسكا وي بجنزب وي دما بمأسرتي بأوارحكن بمعلتات بسمنات كأسي عاد حرحجي كي تدقم إلى أتنكيقا اتصدقا ناي أملاخنا قنا فلي زباليو كاب حاتياتنا انت دعا تملسنا بحاتياتنا تأميننا دما ناب أملاخ انت دعا قريب ناسي بدلنيا كخص زلوسي اتم بدلنيا تاتقنا كاب أملاخ انتاين خون نكحاس مالتيو كبرنا أملاخ يخون كبري نعملاخ يخون أب هزكيل معرف سلاسان سلستن قصر 11 أنا هياوية يبل እግዚአብሔር أملاخ رسي كم مقدو كملسمو بهوت كنبرنبر بمترسي به أيبلنن إيو أتم بيت إسرائيل سلمن تايك اتماتو كاب أكوي مقدخم تملسو بلوم إتي أتم بيت إسرائيل زبل أتم بيت إرترا كنبلو إيزولنا لومي أنا انتاي هياو እግዚአብሔር አምላክዬ
رسي كاب رسي إنتو كام مجد حاتيات انت تملسسي بهوت ينبر بموت رسي أنا به أيب لنن إيمو أتم بيت إسرائيل وياتم بيت إرترا سلامنتاي اتمتو كابرسي إنتكم تاي قبرو تملسو مجدكم نابتي مجدي محرات أنا ذرك كبرلو نسحجكم تملسو تاي كترغبو كي تماتو بهوات ما انتو تنبرو تتمليشنا يوغزي أبي هرسي كحسو كحسا من تايو كحسا هوات كحسا محراتيو علم مستملس كاز قبر كاغر كاغن كم تزبلنا يو كأسيعة آسيرة ويدما جنزبخ فيلا دحر حج غيت دقميلا بما تنكا تتصدق كان أملاخنا قنا فليو أبا مصحف إيوبون معرف عسران كلتن قصر عسران سلستن نابتو كل زخل انت تملسكا نعمصا كاب دكانكا انت ارحق كايو كم بحدش كتسرح إخا كبرنا أملاخ يقول نابتو كل زغل انت هيتقبركا انت تملسكا مخنياتو زملس منيو زتأفئ زملس منيو زتقاقية زملس منيو تغنع مقد سحيتو زنبرع أمو نابتو كل زغل أملاكا انت تملسكا نعمس آدما كابدون كوانكا انت أرحق كايوسي كم بحدش كتسرحيها أملاخنا كم بحدش يدي سرحنا رسيحنا تمسئنا يو بنسهنا يحدثنا رخيصنا تمسئنا يو دما يقدسنا كم بحدش سرحنا كالي إزقبرنا حتى زلنا منتايو مملاس إيو نابتو كل زخل انت تملسكا نعمس آخب دكوانكا انت أرحق كايو كم بحدش كسرحها كبري نعملاخ يكون نتغم بحدش سرحنا نتغم بحدش زنصحنا نتغم بحدش دما زقدسنا مدهاني علم أملاخنا يكون حنتي تقسي كابزا مودعتا كم حتو زقربت تاي قرية أنس نأملاخ يمسي كل جزية نبلا نحنا دما كم تا أبونا أبوي مرجيتا زبلوا نحناسي انتاي كزي نقبر انتاي قرنا كاينا ايكونا نعنا زوات عنا لومي نهاجرنا نهزبنا نبيت كريستياننا نعنا كم من يزد لينا زلو كم نهمية يزد لينا زلو نهمية معرف حدا قطر شوعت قطر شدشت يقرأتا نهمية معرف حدا قطر شدشت انتايلو اتنا اخا زبدلنا يو حات يابدك اسرائيل زئمنا زلخو انن بيت عبين سي بدلنا إنامو ازي انا باريخا حج بزعبا بارات كادك اسرائيل ليتن معلتن ابقد ميخا زصلي زلخو صلوت كسمع بجخا أأذانكا سيني بلا أعين تخاون يكفتا نهميا ننبسو نهزبو نهاجرو وكيليو نحنان دك إسرائيلن أنن بيتابوين سي نعخان تايقرنا كاينا بدلناكا إنا لموغن أبانا أبي إرتراويان بولكو بدلنيا
كم هاجر بدلالنا كم حزبي بدلالنا يلو كاباي جميرو دزارب يلن بدلنا نابكاله أبسانا نابكاله إنا نصقعو لمي نهميا كنكون نهاجرنا نهزبنا نبيت كريستياننا نهوتنا يزاد اللي تاي زي نقبرنا احنا دعمو كل نقبر حواتنا من جنزب نشيط أبريشان السعسع نأسرات نتشكن بقمت تتأثير ما بكن بقمت سنسلة قبروا لهم حسين نأسرات كم مسا أسرتم كونكم كم تنساتهم بسقاز أبا رخبوا زلو مساعتهم أبا ترخبوا خم زلهم ذكروا مبلنا نحنا قل مقعوح والسخلهم تاي زي نقبر نحنا دا أمو لومي انتاي قرنا يئينا زا أملاخ ديكونس كم نهميا آنان دك إسرائيلن آنان بيتابين سنتاي قرنا كاينا بديلنا كا إينا نحنا عزينا نعاخا عجبنا اتنباري خامسية زازز كاية زازات كان حقتات كان فردتات كان دم أي حلو نايون إلو نهميا قطر شوعات ملشكا معرف حدا قطر شديشن قطر شوعات ينبيبه نحنا عزينا نعاخا انتاي قرناكا بديلناكا نحنا قلنا لهم نحنا عزينا نعاخا سناي قبرنا الكائنا نول كما يقرنا نمسانا زول لحونا سناي زي قبرنا له نعملا كما يقرنا سناي كم قبرنا ما لومي تزبهال تباهيليو زي أكل سلزلو كينوحو تقالقن زي مالتي أنا نحنا عزينا نعاقا بدلناكا تنباري خامس يزعزز كايو تأزازاتن حقتاتن فردتاتن دما أي حلونا يون لومي تأزازات كان حقتات كان زتصحفة ذهب كاننا أي حلونا يون أفريسنا يون إلو زئمن كابانا اللودو يلن إذا كسع زي قبرنا دما كسع زي تملسنا جزي أبيهر دما مليشو خسر حنا مليشو دما كحدسنا أي كإلني ما لو مكمن هميات ملسنا نحنا حتياتينياتات حزبنا هاجرنا لو من نحنا ولك أون السحن هاجراون السحن يزلينا زلمو بخمز تردينا ناب أملاخ نخن ملس جزي أبيهر نخلنا عين لبنانا يبرهلنا منفسنا يحدثو حتياتينياتات مخانا استبعلنا نابتي كل زخل اجزي ابيهر زملسا نفسات بول كنا يكون ب كم هاجر درجة اجزي ابيهر لبي يهابنا اجزي ابيهر منفس قدسو لإخو نقولنا عيلة دمبنانا يبرهلنا سلا كل اجزي ابيهر مسجانا يبصحيو كلنا بصلت كنعصو حنساب حاف نبل من سلام زل صلوات كم بحدش كل نزحز زيابي رب قويتنا مدعنا يسكر صوص من سلام زحنتن لخذ دول زخانات قدس بيت كريستيان لمن لنا أبلع لحزب مؤمنان بزح سلام كيف نقول سلام سلطان دلوق زيابي أملاخنا أيوم انت سلام صليب سماعت نبرابنا سمكاي قدس من قصات مسا وارقام تاب سمايكم دمام دريتم علة انجرانا لما هبنا احنا نزبدلنا بدلهم زحدقنا لهم بدلنا نعصانا دقلنا كفاد احنا نمبر فتنا يتأتونا من قصنا حيلين كبر نزل علمنا تكاين مأمين عزت يا مريم بناي قدس جبريل ملاك سلام تا سلام لكلكم حلنا خدن قلي خير سقاخون دقلي خير أدي جابير سواء قويتا سراوي سلام لكلكم مسخكا أنس برختي خير فركرسكم برخيو ومن تسقى جابير مساقي وفست دس والكي حتياتنا بسري لنا نفت ودغ يذكر اسم انتنا محرت لمن لنا امين ونقول جابير اللي من كان والد كان لنا ونقول سلام سلام هبنا واللي كان اخم جابير اترينا سقخوا نفسنا جكان فلتوا على املاك بلنا كل اسم كان اسم من تسوعنا لنا
سمايا زلخا نسخا سلام كعب لنفس كلنا أحضر أبز عالم زون وارنا مسلام حلو كل مرحة سوى السلطان بقدس مكا سلام حبهم أبزريانا نزلوا مكاين تعذاب كعم خراب عمو تاونا مصانا نزلوا قراوتنا بكل سلام حلوهم بهدهم بعنعني وات كنبرن كل سنة يملكوا دما ناغاني زيابير بمفرح بحياونات كنكبن كرساس مسؤنس منفذ قدسن سغانا صناعتهم بوزلك على من كل ساعه نزل عالم امين قدس እግዚአብሔር አምላኽና ስለ ሁሉ ተመስገን ስለዛ ሰዓት ዚአን ስለዛ መዓልቲ ዚአን ስለ ጣዕናናን ስለ ብሂወት ደብደበልካናን ስለ ዝጉባኤ ዝንመስግነካ እዚ ጉባኤ እዚ እንምለሰሉ መገድኻ ንሕዘሉ በደለኛታት ምዃንና ተአሚንና حتياتنياتات مخانا فليتنا تردينا نباخانا كل تخل أملاخ تملسنا إن حدثلو كم بحدش دما بأخان نسر حلو قبرلنا آية زنبرك على أملاخيلنا تعوم تمرتي إلنا سكن بالديكونا انتايدا تعوم كنزاربلو سناي دما خنقبرلو እግዚአብሔር ሰናይ ኻሞ ሰናይ ትገብር ዝብል ጥቅሲ ማቦና ጀሚሮምልና መዝሙር 119 ቁጥሪ 68 እግዚአብሔር ስሙ ሰናይ ግብሩ ድማ ሰናይ እሞ ንሕና ድማ ውሉዱ ካብ ኮና ውሉድ ሰናይ አምላኽ ውሉድ በዓል ሰናይ ግብረ አምላኽ ስለዝኾና ሰናይ ክንገብር ድማ ፀጉኡ የብዝሐልና ኣብ እከይተለና ናብ ሰናይ ክንምለስ ኣብ ሓጢያት ተለና ናብ ጽድቂ ክንጥምት ጠፊእና ተለና ናብ ዝርከብ ኣምላኽ ክንምለስ ኣምላኽና ሓግዘና ዝንመሃሮ ዘለና ቃልካ ንኻልኦት ክንጥምተሉ ዘይኮናስ ነፍስና ክንጥምተሉ እሞ ካብ ጸልማት ወፂና ብርሃን ደው እንተልናሉ نخالقات هاب سلمات زلو نبرهان كن كونلو نخلينا مو مجمريا نحنا كن علو نحنا بقدنا حق دو كن بللو نحنا نام نسعاخ من لسلو نحنا بحطياتنا خن امنلو اسخارد عنا بقول كنا كم هاجر كم هزبي كم حبرة السبوين بحطياتنا تأميننا كم نهميا ناي هاجر ناي هزبي ناي حبرتسب ناي ولقنا محرات كنركب تنسى هاجر تنسى بيت كريستيان كنرئي كنملسك كاسخ حجزنا ناي دينا قدس رنجل مريم ملادنت ناي ملاك رادعنت ناي نبياتنا ورياتنا صادقان سمايتاتن صلوتاي تفلينا كابو جورج سمايت بركات رديت فلنا سلام سلازو علكنا نمسكنك سلام كتحضرنا نمعقبك اب سمايات تنبر ربنا سمكاي قدس من خاتم غير كام تاب سمايكم دمان دريخون على تنجرانا لما حبلنا احنا نزبدلنا بدلهم كم تحدقنا لهم بدلنا نعسانا دقلنا كفادحنا ننبر فتنا يتتونا نقسن حيلين كبر نزل علمنا كإما أمين وزيت يا مريم بناي قدس جبريل منا سلام تا سلام لكله حلنا خدن قلي خيب سقاهم دن قلي خيب أدي جابير سوات قويتا سراوي سلام لكله سخكا عن السبرختي خيف ركرتكم برخيب ومن تتسقى جابير مساخي وفسد دسولكي حتياتنا خسريلنا نفتو الدخي يسكر سوس من تانا محرات لمنلنا أمين يفتح ويشرك جنو أملاكن ودانا يسكر سوس كان يقانا سريات يادم ساسي أبسا والبلو كشاتي برهان أنتم أوية كانت وإيريا كنا توران سايرقوز أنات ببسمكم كنو فتانا ونتحنا يرسيانت كلوان سميات ديو مهار النكرسوس مال عصر تخلتي زيو مهار النكسوس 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 زحلفه محرنا بزمص حلونا باب المنفس قدس بنت اجزتنا مريم مهار النكرسوس مال عصر تخلته بنت اجزتنا مريم مهار النكسوس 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 ጸጋ ጎይታና ኢየሱስ ክርስቶስን ፍቅሪ እግዚአብሔር አቦን ሕብረት መንፈስ ቅዱስን ኣብ ልዕለይን ኣብ ልዕሊ ኩልኹምን ኣብ ልዕሊ ኣብ ዘለናዮ ስፍራን ዕፅፍን ድርብን ኮይኑ ይውረድ
كلكم እግዚአብሔር አገልግሎትኩም ይቀበል ብሩክ ለይቲ ይግበረልና آمين قال لي وتسمع لنا بنا thank you አሜን ነኸለና ቃለ ሕይወት ይስማልና thank you ብሩክ ለይቲ everybody አሜን ቃለ ሕይወት ይስማልና አቦታትና thank you آمين آمين نحضر كلهم قال لي وتسمع لنا آمين سلام ليكي ብሩክ ለይቲ نحضر እግዚአብሔር ይቀበልሎ آمين كلهم هيهم أجزيهم أنابيركم أبزز زلهم مخونكم بنقعدوا بتبعاز تتخاتلكم وها قدس بيت كريستيان سيت صاد كان أسبت فتان خفلكم تبل نزمت جزية بدحان سلام عكيبو قدس جباء خنساتف قدس فقادي هنا لنا لوام ليتي آمين حنحضره ብሩክ قال ለይቲ لي